دمتي السنة إذي دمتهم دمتي السنة دمت السنة بحصير معبل سوني ربعن عربن بقطاطرة إرترا كاب ساعة شمون تكسب ساعة شعة مشت بعسرت حموشت الشحن كنت 245 كيلو هرتز وأب عسرت شعة متر باند ناب إرتران كبابيان سفنو عمل عالم زركبو إرتراويان بأونلاين أب السنة.com زكتاتلو نتا راديو إرتراويان يوم كبرات تخطاتلت دمت السنة كما يتوعلو أمنا إلو مصونوي 24 سنة مدبنا فلما زينا قتلنا دما كابركتن تخطاتلتنا سنة استلاء كوستفلا لير إتوتات كنقرب الكمينا مجمّر عم بأر زينا برستاتو خنفلم أبستفلا لها قرات ركوب إرتراويان نمعال سماعتات إرترا شمعا بمولع ذكيروم ما خمزو علو ككابت أزبت حنات بصابات حبيروم عسرت إرتراويان من إسيات بسمران بسقطلت كم زفتقمو منشتات حبيروم منستري قدايات وصا أمريكا نزي حقاو مسقار دك سبن سبعو مشتا إرتراويان عملكتو أبزرقو حطبصاب ملكاو سرعة تقدف مسرتاو تنقنايت سعر هيرو إسبعو كنتات كنسو حلافنت كام مسكام حنقيدو مهلاو تغيسو منستر قدايات وصا سرعة تقدف مس بريزيدنت دو السودان كم استراخبه سودان تريبيون حبيرو زينا بزرزر أبستفلا كورنعات عالم تلايب عد إنجليز لندن حبرات منقسات أمريكا لاس فيغاسن فلادلفيان أب سويزرلاند لوغانو كم أون أب كالوت هاقرات زركبو إرتراويان كم أون نتل مسمعتاتنا بملكاو سرعة قدف زنس أبارقو قطمتاتن مدرتاتن بمقراب كذكروا خمزقنايو ككابت أزبت وحنات أبسابات حبيروم اتوم زخر سماعتات زكايدو إرتراويان جغانو سماعتات إرترا نسان سلطنتن هاقر نمهنات زقدفلنا حدرات أليمو نهزب إرتراز دهكون زبتاتنون ذلو ملكاو سرعة تقدف نتخبر علات نبروباغاندا وهالك متقام عمل غير ومهلاو توساخ كرعات سماعتات إرترا بمخانو أزيو كم زوجو هيام قليتهم عبز حالف السمون عصرت إرتراويان من إسيات بسمران بسقطلت كم زفتسمو منشتات كاب إرترا حبيروم زاقيت رخيبنا يبذلنا حبريتها مسرت حدا كابتوم قدايات يوهانس زريهون استبهلو دعسنا 4 عامت حساس الدس درابيت كخون كله اتحدا كالق قداي عوض زبهال من اسي مخانو تفليط له ملكاو سرعة قدف كابز حلف عمد جميرو سيبل هزب بمعتاق امنبر ابايت زرقو حبرتات نهتي نفس قتلتنا يمفتصام كونتات اب إسوو كم زلوتو منشتات يحبرو اب إرترا بحلف دما ابتب من اسيات هاقر اولقلوت تعبليلو زلو سراويت عقل صبتن قبصتن زمبقسيو نفس قتلت لمود علتاو تكبار كوينو خم زلو بقصال زبصحنا حبريتاتات يغنزبو نزنا يلومي فوليز قبرون تليو دما جاملاو مخانيو ازي جاملاو مقذفتنا يزوم 10 مساكين إرتراويان عشلات ابتم انت هزب إرترا بزيادة دمام انت حدثت ولدو إرتران استسو جغانو سماعتات نذكر اللقنة مخساتو نتت انك غبصتن عقل صبتن من اسيات إرترا كنسو بتلفجنين دراماتاتن باخبروت مبصع سماعتاتنا خمت عدق زفتن ملكاو سرعات هقدف زخشح ترئيو مربب حبريتا السنة بزز حزن تراجدينا يتم من اسيات حوات نستتنكفو إرتراويان سدرابيتات صنعاتي هابكم تبل منستر قدايات وطا أمريكان زي حقاو مسقارن سبعو مشتان إرتراويان همان ترافيكينا ملكتو أبسالستي أبزرقوها عمتاو صبصاب ملكاو سرعات قدف نهزب إرتران نبر هيوت حريمو أبوتوس كونتات كم زنبر بمقبارو بفلاي دما نمن إسايات بسم هاقراو ياقول قلوت عبدرت زي بلو عسكرنا بمسماد مسرتاو تنقناي تسعر رزولو سدتن مشتان مزمزان إرتراويان كنسو حلافنت كم سكام حنقيدو مهلاو وقيسو منستر قدايات وصا أمريكا مجلسيو اتوم بصغطن مرتن هقدف تدفافيهم ورحاوي ناب سودان زملوتو زلو كاب كل تكساب 3,000 زقموتو إرتراويان من إسايات أبدوباتن معسكراتن سودان قدا أهقراويان نقادو سباتن زي حقاويان مساقاقرتن كوينوم أبكم بعال سيناي زا أمسلو حقا البوبوتاتات من انت $10 بتوم قبرنياتات بجاملا بسنسلت تمقيحهم مقبل ماين يحرمو يقدقطو أكالاتهم يقاسل يعمصون يقتلون كم دلو واغنزيبو
ኣብ ዝተፈላለዩ ማዓስከራት ስደተኛታት ኢትዮጵያውን ብተመሳሳሊ ምኽንያት ካብ ኤርትራ ዝነፈጹ ኣስታት 1000 ትሕቲ ዕድመ ቆልዑ ዝርከብዎም 62000 ኤርትራውያን ስደተኛታት ከም ዝርከቡ ኣረዲኡ እቶም ካብ ሃገራዊ ኣገልግሎት ዘምለጡ ኤርትራውያን ኣብ ሱዳን፣ ግብጺ፣ እስራኤል፣ የመን፣ ጅቡቲን ስዑድ ዓረብን ሃገራት ወሽመጥ ዓረብን ግዳያት ግዱድ ዕዮብ ርእሲ ምዃኖም ብሕጋዊ መንገዲ ከይንቀሳቐሱ በቲ ስርዓት ብዝተገብረሎም ሕሉፍ ቁፅፅርን ጸቕጥን ንዘይሕጋውያን መሰጋገርትን ነጋዶ ሰብን ይቃልዑ ምህላዎም እውን ኣገንዚቡ ወተሃደራዊ መኮንናት ኤርትራ ምስ ወተሃደራዊ መኮንናት ሱዳንን ኢትዮጵያን ተመሻጢሮም ነቶም መሳኪን ስደተኛታት ዝምዝምዝሉ እዋናት ከም ዘለውን ጸብጻብ ይጠቅስ እቲ ጸብጻብ ብተወሳኺ ወተሃደራት ኤርትራ ናብ ውሽጢ ሱዳን ብምእታው ንስርዓት ግደፍ ዝነቐፉ ስደተኛታት መሪጾም ከም ዝጨውይዎምን የመልክት ዓመታዊ ጸብጻብ ሁማን ትራፊኪን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ መወዳእታ ስርዓት ግደፍ ንህላዊ ዘይሕጋዊ ምስጋርን መሸጣ ሰባትን ክእመነሉ ጀሚሩ እኳ እንተሎ ነቶም ንጥፈታት ዘይሕጋዊ ምስጋር ንምጥፋእ ክወሰዱ ዘለዎም መባእታውያን ደረጃታት ብምሉእነት ከም ዘየኽብሮምን ግልጹነት ከም ዘይብሉን ገሊጹ እቲ ስርዓት ውጥን ምምካት ዘይሕጋዊ ምስጋር ብምንዳፍ ኣፍልጦ ህዝቢ ንምዕባይ ክሰርሕ ነቲ ባዕሉ ዘቐመጦ ናይ 18 ዋርሕ ደረት ሃገራዊ ኣገልግሎት ከኽብሮ ከም ዝግባእን ዝርከብዎም ሓያለ ለበዋታት እውን ኣመሓላሊፉ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ስርዓት ህግደፍ ዑስማን ሳልሕ ትማሊ 23 ሰነ ኣብ ጁባ ምስ ፕሬዚደንት ደቡብ ሱዳን ሳልቫኪር ተራኺቡ ካብ ምልካዊ መራሒ ስርዓት ህግደፍ ኢሳያስ አፈወርቂ ዝተዋህቦ መልእኽቲ ከም ዘብጽሐ መርበብ ሓበሬታ ሱዳን ትሪቢዩን ሓቢሩ ፕሬዚደንት ደቡብ ሱዳን ሃገሩ ምስ ሱዳን ካልኣይ ግዜ ናብ ኩናት ንምእታው ድሌት ከም ዘይብላ ክገልጽ ከሎ ዑስማን ሳልሕ ነቶም ኣብ መንጎ ክልቲኦም ሃገራት ዘለዉ ዘይተፈትሑ ምስሓባት ኣብ ምፍታሕ ህግደፍ ክትሓባበር ከም ዝደሊ ከም ዝገለጸ እቲ ዜና የገንዝብ ስርዓት ህግደፍ ቀንዲ ደጋፊ ዕጥቃዊ ምንቅስቓስ ሓርነት ደቡብ ሱዳን እኳ እንተነበረ ኣብዚ እዋን ዝግን ምስ መንግስቲ ሱዳን ዘለዎ ዝምድና ይመውቕ በንጻሩ ካብ ስርዓት ህግደፍ ዝተበገሰ ፎኮስቲ ብረታት ኣብ ኢድ ተቃወምቲ ደቡብ ሱዳን ከም ዝተረኽበ ንኡስ መጠን ዘለዎም ብረታት ብዝምልከት ዝተኻየደ ኣህጉራዊ መጽናዕቲ ከም ዘረጋገጸውን ሱዳን ትሪቢዩን ብተወሳኺ ይጠቅስ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ህግደፍ የማነ ገብረኣብ ማንክን ሚኒስተር ጉዳያት ወጻኢ ህግደፍ ዑስማን ሳልሕን ናይ ኢሳያስ ፍሉይ መልእኽቲ ንምብጻሕ ናብ ደቡብ ሱዳን ነቒሎም ከም ዝነበሩ መርበብ ሓበሬታ ሰና ብ19 ሰነ ኣቃሊሕዎ እዩ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝርከቡ ደገፍቲ ኣሰና ድምፂ ሰና ንምስሳን ገንዘባዊ ወፈያ ገይሮም በዚ መሰረት ኣብ ኦስሎ ኖርዌይ ዝነብር ብተደጋጋሚ ንድምፂ ሰና ዝደጋገፍ ኣቶ ተስፋ ማርያም ገብረ ግርግስ ንመሰሰኒ ድምፂ ኣሰና 100 ፓውንድ ስተርሊን ኣወፊዩ ኣብ ጀርመን እትነብር ስማኽ ዕቀበላ ዝደለየት ደጋፊት ኣሰና ብወገና 200 ዩሮ ኣበርኪታ ንሳ ቅድሚ ሎሚ እውን ተመሳሳሊ ወፈያ ገይራ እያ ኣብ ኣውስትራልያ ዝነብር ተደጋጋሚ ኣበርክቶ ዝገበረ ኣቶ ክብረ ኣቡን መሰሰኒ ኣሰና 40 ፓውንድ ስተርሊን ኣበርኪቱ ብዘይካዚ ኣብ ሸፊልድ ዓዲ እንግሊዝ ዝነብር ስሙኽ ዕቀበሉ ዝደለየ ጉዱስ ደጋፊ ኣሰና ንመሰሰኒ ኣሰና 50 ፓውንድ ስተርሊን ኣወፊዩ ድምፂ ኣሰና ንኹሎም ዞም ድምፂ ሰና ንምስሳን ገንዘባዊ ወፈያ ዝገብሩ ዘለዉ ጉዱሳት ደገፍታ ብስም ተኸታተልቲ ሰና ብፍላይ ድማ ብስምቲ ኣብ ውሽጢ ኤርትራ ዝነብር ብምልካዊ ስርዓት ግደፍ ሓቀኛ ሓበሬታ ከይረክብ ተዓፊኑ ዘለዉ ውፁዕ ህዝቢ ኤርትራ ኣዝያ ተመስግኖም ክቡራት ተኸታተልቲ ድምፂ ሰና ናይ ሎም ዜና ኣብዚ ይፍጸም ዝተረፈ መደባትና ክትከታተሉ ንዕድመኩም ብሩኽ ምሸት مدرخ رئيتوتات قوام عد انجليز دقما باباغالون مهوتات تقاومتي أبقال منقدن بزحات هقرات عالمنا من رجان تاي مخان زي فلتان قوام زي نبرن نكرلوا هزب إرترا أب 26 مقابيت شحن شعاتن 250 كلتن هقراو من رجا وكلتي بايتو خمز قبرن 10 حملة شحن شعاتن 250 كلتن دما قوامو خمزة دقن نفس وكفنا خنذكرو لنا قوام عد انجليز سعوديا دو من رجا كينيا دو زمبابوي زي كونس قدم قرادم كنحبنالو كنمارلون ኣብ ክትዓትናን ሰሚናራትናን ክንዛረበሉን ዝግባአና እዚ ምርጫ ባይቶ ኤርትራ ሓምለ 1952 መንደፈራ ዋዛ ምስቁም ነገር ናይለን ቅነ ላግጽያ ማይ ዘይጣዓመት ምስ ሰማዕክዋ ኣየ ሰብ ተረካብ ዘረባይለ ቁርቡን ሲሒቀ ምስ ወዳእኹ ግዳስ ግዳ ሓቂ ያ ነዞም ደገፍቲ ሕዋትናስ ኣኽቢድኩምሎም ኢለ ብዝኾነ ገለ ቁርብ ፍሽኽ ተበለትኩም ንመእተዊ ባኣ ክጅምር ብልክዕት መዓልቱ ሓስክዎን ግነዊ ሓይገበረን ኣብዛ ዓለምና ዘለዉ ሕንጻያት
ፓፓጋሎታት ኣኼባ ጸዊዖም ነይሮም ብዘሎ ሕንጻይ ካብ ኩሉ ኹርናዓት ዓለምና ሆጭ በለ ኣብቲ ዝዓበየ መካነ እንስሳ ዓለምና እዩ ተጋቢኦም ቀንዲ ምኽንያት መጋበዮም ድማ ንኣቦ ወንበር ማሕበር ሕቡራት እንስሳታት ኣቤቱቶኦም ከቕርቡ እዩ ነይሩ እቲ ኣቤቱታ እምበኣር ደገፍቲ ስርዓት ግደፍ ነቲ ብተፈጥሮ ዝተዋህበና ዕማምን ተራ ዘረባ ምድጋም ይቃጸጹን ኣለዉ እዩ ዝብል ዝነበረ ነዚ ተግባር እዚ ካባና ብዝተዓጻጸፈ ክእለትን ንምርድኡ ብዘጸግም መንፈዓትን ይፍጽምዎ ስለ ዘለዉ ናትና ተራን ምህላውን ኣድላይነት ዘይብሉ እናኾነ ይመጽእ ስለ ዘሎን ከም ሳዕቤኑ ድማ ናብ ኤክስቲንክሽን ወይ ምጽናት ገጽና ንምርሕ ስለ ዘለና ሕቡራት እንስሳታት ስጉምቲ ይውሰድ ክብል ኣቦ ወንበር ሕንጻያዊ ግንባር ንልግጻ ፍትሒ ልቢ ዝበልዕ ምሕጽንታ ስሚዑ ሕቡራት እንስሳት ድማ ብሓደ ሻራ ዘይብሉ እንስሳ ዝምራሕ ኣካል መዚዙ መጽናዕቲ ክገብርን ምስቶም ደገፍቲ ተራኺቡ ክዝትን ሓላፍነት ድሕሪ ምስካሙ እቲ ዝተመዘዘ ኣካል ድሕሪ እቲ ዝገበሮ ሓጺር መጽናዕቲ ነዘን ስዕባ እንስሳዊ ሓልዮት ዝተሓወሰን ክልተ ኣማራጺ ልብዋታት ኣብቲ ጸብጻቡ ስፊሩ ከምዚ ድማ ይብል ደገፍቲ ህግደፍ ስራሕ ፍጥረታት ሕንጻይ ኣግዲፎም ባዕሎም ካብ ተታሕዝዎ ምእጋዶም ድማ ካብ ዘይተኻእለ ወይ ለብዋ ቁጽሪ 1 ሕንጻያት ከም ካልኦት ኣዕዋፍ ምፍጻይን ምዝማርን ጥራይ ከም ቀንዲ ስርሖም ክተሓሕዝዎ ወይ ድማ ለብዋ ቁጽሪ 2 ሕንጻያት ክትንትኑ ነገራት ኣዚሮምን ኣመዛዚኖምን ክርዩ ኣብ ክንዲ ዘረባ ዋናታቶምን መራሕቶምን ጥራይ ሰሚዖም ከም ዘለዎ ዝደግሙ ናይ ገዛ ርእሶም ኣተሓሳስባን ርድኢትን ክገብሩን ነገራት ብኹሉ ማእዝኖም ንምርኣይ ዝሕግዞም ክእለት ከጥርዩ መሰል ክወሃቦም ንደገፍቲ ህግደፍ ንዝምልከት ድማ ንመንነቶም ዝፈታተንን ንህልውነኦም ኣብ ሓደጋ ዘእቱን ስራሕ ድማ ደው ከብሉን ነገራት ብደንብ ተመራሚሮምን ሓቲቶምን ሓቅን ምፍላጥ ከኽእሎም ናይ ኣዚርካ ምሕሳብ ስልጠና ትሬኒንግ ክወስዱ ሕቡራት ሃገራት ደቂ ሰባት ክቕስቦም እቶም ደገፍቲ ግን ነዚ ብምቅዋም ሰላማዊ ሰልፊ ገይሮም ኣብቲ ጭርሖታቶም ድማ ልክዕ ከምቲ 200ዊት ንሃገርና ኤርትራ ዘረባ ምድጋም ከማን ክውሕዳ ኢሎም ዕረዝ ጣዕሞ ይጣዕሞ እምበሪ ዘረባ ሓለፍትና ዘረባ ኢሳያስ የማነ ማንክን ዓላ ዓብዱን ክንደግሞ ኢና ኢሉ ኣብቲ ሰልፊ መደረ ዘስምዐ ዶክተር ጊዶን ኣባይ ናይ ኤርትራ ኣባይ ዋሓዚ እዩ ምስ ናይ ኢትዮጵያ ከይተሓወሰኩም ምስ ግብጽ ከዓ ከይተባእሱና ሰዓብቱ በህግደፋው ቅብጥሮት ንስሙ ብዶክተር ጊዶን ኣህባይ ዘርዚሮም ይጽሕፍዎ ወይ ስፔል ገብርዎ እዮም ዓላ ዓብዱ ነቲ ስርዓት ራሕሪሕዎ ድዩ ወይ ሳሎ ክሳብ ዘይፈለጠን ብሓለፍቱ ክሳብ ዘይተነግሮን ኣብ ህዝባዊ ኣኼባታት ነቲ ቀደም እንኮላይ በዓል ዝተዋህቦም ሓበሬታ ክደግሞ ዝሓሸ ከም ዝኾነ ወይዘሪት ሶፊያ ከም ዝመኸረቶ ይንገር ሕንጻያት ኣብ ቀረባ እዋን ውሳኔ ክወሃቦም ይጽበዩ ምህላውን ተፈሊጡ ኣሎ ብሓባር ክንጽበይና እንታይ ደኣ እስከ በሉ ናብ ቁም ነገር ክንኣቱ ሰሚናር ዲሲ የማነ ማንኪ ቅድሚ ዝኣገረ ከመዮ ብዙሓት ይሕዋት ዝኣመትዎ ብተሳተፍቲ ቀሪቡ ዝበልዎ ሕቶታት ንሓላፊ ፖለቲካውን ሓሶትን ህግደፍ ኣብ ሰሚናር ዲሲ ከም ወትሩ ተጻሒፉ ዝተዋህቦምን ተዋስኦ ከም ዝነበረን ዳግም ከዘኻኽር ኣፍቅዱለይ ንዕላል ክትዕመና ግን ከም ሻሙ ነቲ ሓውና ጥዑይ መልሲ ዝተጸበየ ጉሩሕ ሓታቲ ጌርና ክንወስዶ ኣብዚ ሕጂ እዋን ረብሓ ደሪኽዎ ዝጸመመ እንተዘይኮይኑ ንምሽክዕላድን ላግጽን ሓለፍቲ ህግደፍ ዘየለለየ የዋህ ዜጋ ክህሉ ይኽእል ኢልካ ክሕሰብ ኣይከኣልን ስለ ዝኾነ ድማ ጃንዳ ህግደፍ ስርዓት ሕግን መሰል ዜጋታትን ከኽብረልና ካብ ምጽባይ ሰይጣን ቅዱሳት መጽሓፍቲ ክዕድል ኢልካ ምምሃር ብሓቂ ይቐልል ነዚ መሰረታዊ መበገሲ ርድኢት ዘይብሉ ዜጋ እምበኣር ማሕበረ ፖለቲካዊ ሕልኽልኻት ሃገርና ዘይተረድኦን ኣብ መጻጻእ ኢሳያስን ዓሻኽሩን ብደንቢ ዘየንበበን ዘይተገንዘበን ጥራይ ክኸውን ዝኽእል ብዝኾነ ነዚኣ ንእሽቶ ነጥቢ ዘኻኺረ ናብ ዕላለይ ክመልሰኩም ለንቀደ ምስ ክልተ ዝፈትዎም ደገፍቲ ህግደፍ መሓዝተ ተራኺብና ከም ኩሉ ግዜ ፖለቲካ ሃገርና ብሓፈሻ ዘረባ ኣማኻሪ ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ሰሚናር ሕቡራት ኣሜሪካ ድማ ብፍላይ ማእከል ዕላልና ጌርና ሻሃሰቲና ሓዲኦም ኩሉ ተሓዋዊስዎ ብዙሕ ኣይተዛረበን የግዳስ ከምቲ ኩሉ ግዜ ዝብሎ ቁርብ ግዜ እንተ ደኣ ሂብናዮ እዚ መንግስቲ ዝሰርሖ ዘሎ ሓደ መዓልቲ ፍረ ክንሪኤሉ ምዃንና ጠቐሰለይ ተጻብኦታት ናይ ደገን ናይ ውሽጥን ከም ዘሎ ክንርስዖ ከም ዘይብልና ከዘኻኽረን ንፈተነ ገይጋ ክለኣለይ እምበር ነዚኣ ንዳርጋ 46 ግዜኡ ይደግመልይ ኣሎ ካብቶም ንሕንጻ ያዋጻጽኦሞም ዘለዉ ሓደ ምዃኑ እዩ እቲ ካልኣይ ዝዳረጎ የብሉን ነተን የማነ ማንኪ ኣብ ዲሲ ዝበለን ሓንቲ ከይጉደለ ኩለን ደገመለይ ዝብሎ ዝነበረ ክሳብ ክንደይ ተረዲእዎን ምፍላጥ ዓይነ ዓይኑ እናጠመትኩ ሰማዕክዎ ኣይሓመቐን ወሃቢ ቃል ህግደፍ ዝበሎ ከም ዘለዎ ተንተነለይ
ملعال ما أدي قالك وخيترفه كم زافتو كوب مكينة يزبلكم حق حايش كيستنكرنون يترفن نقوامن قوامو منغستن زملكت بركت زباله غزي ابستفرالي ايوانات العلنا تزاراريبنا لسلن فلط حتوتاتنا امصاخو خواطرو يدلخون مخنياتو نتي زموتن غيرا زرباتات يماننا دغاغم خحغولن مخانو سلازفلط كم زبلو እዚ حمام مقدح ወይ حمام دغما كاميدا يجميرو بزحات نقاقستي إسياس نممثال ليتن معالتن زهالكون يروم يبحال انبركوا بيري ايوم يلكمني قال يوم شنبوم ويناي تحت فنچوم چحمي كاب ستالين سادامن كم زقدحو خيفلطو چحموم كم ناي نسو كخمرو هردق زبل نيروم حدا بعل حموشته صرا حلف دغافي حدا اوان إسياس زيكونس ستالين سادامن يوم كاو قديحوم كبلني ذكر زي قال ايكونن እቲ ህፃነት ዲያ حر سلامي ዳታ ዝብል ምስላ ካብ ከም ዛ ዓይነቱ ጥንቅል ዒዘራ መጽ ይኸውን ኽእል እዩ ብዝኾነ ዘራርቦኦም ከም ናይ ንሱ ከምስሉ ኣብ ጎቦታትን ስንጭሮን ሳሕል ብዙሕ ልምምድ ዝገብሩ ነይሮሙን ይባሃል ብፍላይ ልምምድ ሒልጎቦ ዘረባን ምሕብላቕን ከም ዝባሃል ለብዚ ይሕልኩም ምስና ይቕሬቱ ስለ ዘይነበርኩ እየ ብዝኾነ ከምቲ ዝብልዎ ነቲ ንሱ ምምሳልን ዘረብኡ ምድጋምን ሕማም بزدنصو خيلتن قلطافن زحممو وي زعممو على عبدون يمان مانكن يبحال بتقدماي بشنبن بغوتات تزراربان بتخالاي بغوتات تزراربا حبلقان حيلغوبون از حمام دغمان خلتيوم قلطف عدل ناي مدياب ناب سلطان كم زخفتلومون يحبريو اميدا يمان بزحوان حيحوتن حالن غهبين بحاده غوديو امونغو فنچون لعلاي كنافرو زنبر قادرا ولخا لخيوي وعد كم زنبر قليوم ابن داج انفر قفلي وسكاسن حبريتان زنبورو تقادلتي ترخو اذا دما خبرا شنب نموصا يغبرون يري خون يخيلي ايفلتني انتاي لا اتهبيت بالساغوا كابت بزح متقام قصل تخل حالن غهبي ديا ولا سنملكعون مغلاصيا وصيا زفلت سبا يرخكون انتباين مغلاص ازدربيلو اب كند سمون كتكون تخيليا حدا كم بعد يمانن علن قلطيفهم مسالل سلطان زحقرو አለው ካልኦት ካብ መንጽር ዚኦም ዋእል ለኹሊኹም ቁራስ መግደፍ ስልጣን ዘይረኸቡ መሊኦም እዮም እቲ ዝሕዝን ብርክት ዝብሉ ካብዚኣቶም በለጸኛታት ቀለም ጸገብ ምዃኖም እዩ ታሪኽ ድማ ውርደትን ሃገርን ህዝብን ግሩኽ ምዝግቦም ምዃኑ ኣይጠራጠርን ዶክተር ጊደወን ንኣብነት ገለና ኣምባሳደርነት ወይ ካልእ ማዕረግ ተረኸበ ነው ሓሊኽ እዩ ነዚ ኸይረክብ ኣጸጊምዎ ካብ ዘለው ነገራት ድምጽን አዘራርባን ንሱ ከቀድሕን ከምናይ ንሱ እኹልኩም ራጭሕ ምኸብቁል ዘይምኻሉን ይብሉ አማኻሪቱ ወይዘሪት ሶፊያ ካልእ ስማ ሰፍአያ ወይ ሰፍያ ከም ሰፍኢ ስለትገማጠል ይመስለንኹም ኢሎማ ሙስታሽ ትራንስፕላንት ክገብር ትደፋፍኦ ከም ዘላ ይንገር ብፍላይ ድማ ምስ ወረ ምኻድ ወይ ምኻድ ጦፍ ኬሚካል ዓሊ ንወሃብ ቃል ወይ ሚኒስተር ዜና ክሕጸ ዘለዎ ተኽእሎ ዓብ ምዃኑ ትነገር ኣበይ ሞዘንጭሕ ምኽልዋዶ كساب ليت لومي علي خحيدو دي ويس نطوف تلاقيخو خفلت استخال نجر يلن منالبات سب عواته.com مونوبولي وي استبحت واننت نايزا حبريتا خهلوم سلازخل تكافل الناس متصدقوا مثلني بزخونه بتزلو قبتش كمود 16 عامت ابركون ناس تنفسه كاب 300 مئتاويت العلي بتعنو خلون تمنيهلو بوغني علي كدعيدي ولا تلاقيخون مفلات بخلت نغرات كفلت يكالي قداماي اواناويت نشتو باسبورت سايز سالي اب انترنت كزرغح محتاتو اتمكم راجحمو لاصيون تخوينو نيو كدعوي مالتي بتخاليت دما نشتو قال محتت مغبار نتسرعت انطين وديس ولا لا مفلات يكالي ولا صالح حو كابتن غزيو دي ولا نخل ساعه حبيب اللي زلو بوتا قال متيق كغبري خيلي اب الزراربو حجون ننسو يقدحون تلو وا نحموتو دحتو بعلكم وسخلو محازوتو خمزعللو بزيكاب حزباو اخيباتاتن وقعوي قال متيقاتن اما علتاو علالاتو ننسو خمزي يمثل يوم زغلصو كبل دو ترايكم نايمن دا اخوسد نوح حالو لو دويله معلش نافتقندر استيما مملس ويا عركي زبلكم كلن يمانه بزعبا قوام زغربن نطبتاتن مخنياتاتن حدا بحدا زرزرلي اسعيبن بار يمانه زبلو زربا مايزغندا خمزخونن زستبهله خمزلو امينو غاريتو خيد كم زيبلن نخبرهالو نعركتي زغربكون رئيتوتات مساخمون كم زلون ككافلن
كم متنققتا ግን نزري إتي كم زلو وسيد كامدقام بحق يحتت مخانسا قديم خحبر مالسي قرب كير عبيلكم تتقومولو مالتي عد انجليز قوام يبلان سلمنتاي قوام زي تكبر تباهيلو مستحاتته ويو أمخاري بريزيدنت كم عملو عنكليل يلو بنصرن بحصيرن منقدي أبكند من ملاس بزيد الحركاتن مساليتاتن نتحمرت حتو خمز جلاح اتنطبي خمز حسسن نتسمعيا سلتيخا خمز الدناجر مغبار سلتي اتيو لمود املالسا اسياسن لؤخاتن دمايو اتقدماي زبلو ነገር عد انجليز صحف قوام يبلانيو عركتي كا خمز لا تقربلي بزعبا قوام عد انجليز مزراب بزي كانت سمعاي نفلط إنا نمبالن حتى ويار استمت امزازو كاد مخنيات هينبرون انتا امزبلو بوتات واجلسي غاونا خوني لاس تنفي حموتت دي دس عنكر عبيانيرا طريقات التحنكل ليدو تصليكم يوسخوكم كمزيو رخالوتنا افريقيا وي كالوتنا يسالسي عالم هاغرات كزي تصوع عالم بعالما خمز فلطو عد انجليز قوام زي كونه زي بلاس كم ناي كالوت اوروباوያን هاغرات اب حدا استطرنف وي استصحف قوام زي بلا يكون امبر عد انجليز اب مايت عمتات استوقره كل ز عينته مسلن حرنتن حزبا زحلو استفرالي حقتات زلوا هاغر مخانا ولاكوا اب حدا مصحف ايطرنف امبر قوام زرغاغصون زحلوون مسلات زوحس حقاقات كم common law case law historical documents acts of parliament and European legislation Magna Carta representation of the people's act كم زلوا كم يمانه زامنلو عالم زفلطي ابرئسزي نسله مهلاو حقي كمنا ኤርትራ ዘይኮነስ አባይታ መሰል ህዝብ ዘራጋገጽ ሕግታት ዘለዋ ሀገር ሙኻና ይፈልጦይ በተዛማዲ አብ ሀገርና ዘየለ ሀገር እንግሊዝ ህዝብ ማእከሉ ዝገበረ ተጸዋዕነቱን ህዝብ ዝኾነ ፖለቲካው ትካላትን ትካላው ሰራራሓን ከም ዘለዋን ንሱ ድማ ተቀንዲ ማዕቆብ መሰላት ዜጋታት ከም ዝኾነን የማነ ሲሕቶኒ እዚ ሁሉ ተደማሚሩ ድማ ዓድ እንግሊዝ ሓንቲ ካብተን መሰል ዜጋታትን ኣብ ምጥባቕን መሰላቶም ኣብ ምሕላውን كما أبنز تكسا هاجرات يجبرا إذا جن سلام فلاتو دامبر إنجليز كوم أخوينا نايكوينان سيني إرتاوي عين تايني سعود خمان يبلان كتسيلونا تدرو قريب وزمت أمدم دم تاخر راجودلو ويمركز كخونو نقسنة سعودن بزحات أما أكل مراغ زلوا هاجراتن قوام يبلان نيلو دحرون أمريكا كلمة حتمية عامتات قوام نيرواق نسو مسل تسلمتن كالوت وحدات دك أبات زيجاتاتن أحلوتن زقانو زربا وسيخو سلامتا انغنا عنا طرايكم ورط افلين زاربانان زاربالنان استماسيلو ابزي اسبع لكم حجزون خبراتان ببتي اتحاتاتي ايرتراو خوين تسمعني غرو حتا تحونا سلامتا يبيرترا قوام زي تكبر الي حاتيتو امريكا وي كالوت معربان هاجرات لناخم ويكم بل الى بلن بمنتاي قبت وي كامريا امريكا ابز معريت ايكويشن تمص ملسي رخب كلان قرب استنتن استوعلن تبلكاغن ملسي مانه تلاقيكم يخوم منبرسي بينا يرؤسكم كم وقت حسبوا زطعم امريكا تبل تبل انجليزن سعودن قوام يهلون قوام كتكبر ديو اي تكبرني تحطو اتن ملس دما كاب اين تكبرونينا كم مقدف قراريمنا خن تكبروينا وي دما خن تكبروينا زحلفاي نبران تيت قميت زربان بي مدلين ندحريت كملسكم حنت خابتن ازين زسحقان بزحات قال من السياسه مس الجزيره اب غنبت 22 مسريس كان بروجرام زغبراي مريچا معاسيكم تغبريلو مستحته كمزيلو مليسو نايمتاي مريچا يتبع امريكا زكايزلو مريچا انتاي كم زفر قدم كرينا 3-4 عامات كنصبينا قدم انتاي مالت كاي مريچا مالت كمز مريچا نا اثيوبيا زيمبابوي موروكو ليبانوس كويت عراق افغانستان انت دا خوينو 10 عامات كوسري خيلي كيتغبرون كترف يخيلي منالبات ناي زمننا زبلصت حلقي بوزر باخت كون تخيليا حقي حيش بتم حاتاتون كيلات يبلو من قبل مدفركو مال السقرب تمكرون ايكم اسلت زلني حلافي اوم تزنبر نتحطو بزعبا مريچا خغبرولو مس اززكو نيره مريچا تغبرو ديخم اي تغبرون ها كنغبر لا اي نغبرنينا فينيتو كاب عنكليل تدحن بزخونه حنت عيو غزاخبكم
أمونغوزا قادمة تأيق إسياسن ملسي مانا نحطو قوام أب سمينار ديسن تماساسال نقر رخو عسعبا بيلا دما نتوم دقفتي كابيمانن كابابا إيسونسي نمانو مينا حق أنيا غيرنا خنوسدو إلا خحاتو مسدولخو مخنياتو اتمرجات رأي تريفا نعا آخنا تقبرا خاء نسرحالو لنا يلو اتحاد خاء نايمنتاي مرجا بهيوتي كساب زلخو مرجا زبهار يلن يلونا بزخونا ناباخم فردي بزخوين باتي قداي قوامن مسل زيغاتات إرتران مس قوام انجليز دو مس سعودي منم زتحز يبولون أمريكان انجليز سلمتايز تتصحف قوام زي بالكي إلاتان أي بلتان مس زي متكبار قوام إرتران منم زرخ يبولون دقفت سرعة قدف نحالفتهم سلمتاي حماق أبن التراي كمستقصو خواتر ومتقبئ أبي أوروبا زيادة 9 مئتاويت هاجرات قوام اللون يمانا نزين قوسيو نتازي تتصحف قوام زي بالله هاجر مزحيقو خم أبنت نمنتا علامة خمزمتاء كم نقوه بتعطعيلو زبرها نقري نلبا ما متولو نعشا درقو حليو مبرهاتي اللي انتبالكا أبي إثيوبيا ونكوت سلامي زلو مريج أنترعالكا كينيا أوغندا بسنك مريجا يمكو تواديوم نتس أبرس تحاتتكا قبيلتاتن هايمانوتاتن نيجيريا حد حدن استهانا خوتاكو بنتس أبرسيو زبل ملسي أخاتركب حالف تقدف سلمنتا يمنتن بتزامالي أبستفرالي أرستتات تبقو قسقاس سريئة هقرات كما أبنت مقلات زشقرم قوامو منقست سلستخلا زنا آدا كايدا زخدا زلوان أفريقا هقرات سلزي فولتريم نعايت مخنيات رديو وي سنا أمراو حمام ملك أم حماق تركبوتات عالمنا اللوم ويدما نتزي حقاون زي وقعون مبحات كورشا سلطانن زقبرو زلو قهسات مسلن حارنتن هزبنا مخنيتا خونم سلز دليو اتدحر وايدما سنو مقوتاوي مسل أم حارو أبوي زبئي كتبال عني زي ترف كاب كونس كيما خانا خد أبل عني بيلوم مسللوم اتزربان بار أفلام أخيبا هقراو بايتو إرترا قنبت شحن 999 ديمقراساوي زرقاقت قوامو منقستي دحر 4 عامات نختكل بتشعو استمرت أبو مبرت بايتو تقال لا إسياس استوهب مبصعا سلم تايزي تتقبر خسا حجيو بعسرت 999 صدق قوام سلم تايزي تتقبر خسا حجيو تنقر سعودي إثيوبيا زيمبابوي بوركينا فاسو نيبال إسرائيل نيوزيلاند مارس جوبيتر ورحي صحي قوام هليون هليون قواماتن يتقبرؤو أي تقبرؤو نيرتراوز ملكت يكونن بزعبا قوام إرترا تحتيتكا بزعبا قوام إنجليز مزراب كمويو بقلي مناب بخت بالواس فرسا كوي مبال تراي سعوديا قوام كساب تقبر كنت بيادي تزربا بحج 500 عامت قوام تزي قبرتك دحاركا اتخال متاللي جنكا مسحق زربا اتزعابي خفال قوام تتكبيرو اتمرج اجن عقمتا سلازا حتت نسرحلو لنا سمعي نيرو من تاريخ تمريسنا تتوكسنا اتزنبر حصرتاتن وصيتن بزي قدس حزب إرترانا مجمريا قوامو كتصدقلو زخل بايتو وكلت حزبن ممراጽ بمنصر تزنبر هواهون اوانن امغابيت 1952 قرمن معبولن مريچا خمزه كايدن فلط كنحبنلون كنمهارلون زغبانا فصامي خايو قدم بزعبا بوليتيكاو مسرحن قوامات كالوت هاغراتن نزارب صبقون حصرتاتون العلنا نزي تاريخ زينا خنوكس غبانيرو منغست هغدف غنا يدلينيو حدا معلتون تخون بجيغا بچقيلو العلوا يفلطن نحدا حزب تاريخو خمزه يفلط غبرمو كمدلاي كاتغوزو زبل امر نمتغبار يمثل بحفشا اذن عقت حزب طرايو زري زنغرنا يوم سميعهم زبلنا يوم امينهم اطاقعهم كخديهم ددحرزي كم حنصاي كدغميهم كاب زبل كعبت زمنچ ودمايو اذا حتوزي حتوز بزحي إرتراويو حزب سلم حتات هيكونن زحتو ويون كم تحالفت هقدف زبلو معرباويان هقرات سلازدفافو يكونن إرترا سلام زسفرا فتح زنقسا سرعة حقز قزاء مريج أهزبا زسمعلان بهزبي التمرت منقس زلو هقرن نيران تتنبر أب صحوف السفر يخون زي تتصحف قوام مهلاون زي مهلاون أي مقدسن اتشقر حزبي دليتو خيت حتى بوساني حدا والكملاخي أبستفرالي زيد ليون أعنوتن كنتات سلستشممه نقطبان مانان هاجر وحدات تراي سلستقات أتصروا قلتنتن تحتاتنتن بمسكوت سلستقحفا حلفتن عززتن زيغاتات كم دليتهم كمقحون
كحقوقن سلاز جمرون مسل زيغاتات زغهس معلتاو تغبارات حلفته غدف كم قانت الشخرمتي سلاز بزحنيو حزب قوام يتغبر يلو زحاتته قواماو منغستن تتخلص كوندخون نزا عالمنا دار مستريت رينا إلاز مسكرتلو مشاتنا وتخبدا حتن أحواتنا ناس عيبو زلو ጻውተ ስደት ህዝብና ተገዲሱ ደው የብሎ ብዝብል ተስፋዩ ኮንዶኾን እትሽዑዝ ትከል መንግስቲ ኒ ፒክኒክ የም ከይዶም ዝብል ዘረባ ንዕልትን አቃጫጭን ዘይኮነስ ስደት ናይ በሐቅ ጽንታ ህዝብን ብርሰት ሕብረተሰባት ኤርትራን ምዃኑ ገሊጹ ደውን ምባሉ ድማ ለይተን መዓልትን ዝጽዕት መንግስቲ ብዙሓት እንተኾነልና ኢልዩ እቲ ዘጸይፍ ተረሲዑ ካሕለፍ ዘይብሉ ነገር ኣብቲ ሰሚናር ገለ ክፋል ዘረባ የማነ ከምዘለዎ ሚኒስተር ሃይለ ድሩዕ ብዛዕባ ገምጋም ኩናት ደቡብን ቅዋምን ቀድሚ ምእሳሩ ኣብ አሜሪካን ጀርመንን ኣብ 2001 የኤርትራውያን ካብ ዝገበሮ መደረ ዝተወስደ ምዃኑ እዩ ነዚ እውን ደገፍቲ ክንደና ይከቕልብሉ ኢሉ ዝኸውን እና ሓንሳብሲ ኣብ ክንዲ ደገፍቲ ይጭነቕ ብእውነት የዝብለኩም ኢሳያስ ምርጫ ዝበሃል የለን ክብሎም እሞ ይጸንሕ እንታይ ዝኸውን ምርጫ እናበሉ ክደግሙ ይቕንዩ ድሓር ድማ ከም ዝናይ ትማል ቅዋም ክልተ ስልሲት ተተግቢር እዩ ተሪፉ ዘሎ ሓደ ስልሲት ምርጫ እዩ ንሱ ኸ እንሰርሓሉ ለና ምስተባህሉ ድማ ቅዋመይ ጸደቀትለይ ብምልእታ ተተግበረትለይ ላሎየ እናበሉ ይኽድዱ አንታ በቀዳማይ ዶ ዳ ምርጫ አይድልን አይበልኩምን ተበልካዮም ዋ ኖ ምርጫ ሜዳ ኸለና ዓለም ከይፈለጠቶ ኸማን ንገብሮ ነርና ኢና ማለትሲ አኮይ ፈረስ ማለት እዩ ምሕረት የውርድ ጥራይ ኻትብል ቀንዳ አተኩረና አንጻር መልኪ አመጨረሻ ክብሎ ዝደሊ ዝውን አትኩሮ ናይ ህዝብ ጠምዚስካ አብልቂ ጭፍልቂ ነገራት እንክሊን ምባሉን ጊዜን መዕዳግን ዝግበር ሜላ ምዃኑ ምዝካር ከድልየናይ ምናልባት ንኸም በዓል መስከረም ኔት አሰየ ቅዋመይ መጽያት ለየ ክልተ ስልሲታት ተግቢራት ለየ የብሎምን ማዓስ ከም ዝትግበር እትቆጽር ሰዓት ኣብ ዌብሳይቶም ከም ዝሰቕሉ ይገብሮ ምን ይኸውን ነትደላይ ፍትሕ ግን ካብ መንገድ ሓዲድ ቃልሲ ከአሉ ይብሉን ኣብዛ ሓለፈ ሕጅውን ብዙሕ ናብ ጓል መንገዲ ዝህውት ዘረባታትን አርእስታትን ከቅርበልና እዩ ደጋሞ ዘረባ አባጃዊ ህግደፍን ወሃቢ ቃሉን ከደግሙ ርእስና ክሕብጡና እዮም አቃልቦና ናተኩረናን ግን ናብ ተዓቢ ስእሊ ምቕናዕ ጥራይ ከድልየና እዩ ዓዲ ጠፊኡ ኢሳያስ ሓሚሙ ሞይቱ ተንሲኡ ወድቶም ነዎ ታሪኽ ጠምዚዙ ባይጠምዘዘን ተቃውምት ውድባት ተሰሪሐን ተፈንጢሐን ፎርቶ YPFDJ ኳደረ ወድ ገራህቱ ናዶ ፈሪሱ ኢሉ ኣብ ስዊዝ ኢትዮጵያ ኢዳ የተወት ኢዳ አውጽት ኢልና ክንሁት ተኾይና ኣብ ክንዲ በአጀንዳና በአጀንዳ ህግደፍን ካልኦት ጸላእትን ኢና ንምሳእን ንዝወርን ዘለና ማለት እዩ ደንበ ተቃውሞ አጀንዱ ሰሪዑ ሃገራዊ ስትራቴጂኡ ሓንጺጹ ክሳብ ዘይከደ ድማ እቲ ዝድለን ዝከኣልን ስዕረት ኣብ ልዕሊ ህግደፍ ክወርድ ዘይሕሰብ እዩ እንኮን ዘላቕ ፍታሕን ምእላይ ኢሳያስን አሳሳይቱን እዩ እዚ ድማ ምስን ሰምርን ኩሉ አቃልቦናን ዓቅምታትናን አንጻሩ ምስ ዝቐንዕን ጥራይ እዩ ዝቀላጠፍ ብዛዕባ ድላይነት ሃገራዊ አጀንዳን ስትራቴጂን ኣብ ዝቕጽል ወድሓንኩም ካብ ዘይቀሰነ ሰነ 2013 አያታት መትከል ብጾትይ ሞሽፍት كذكر بفتي عالعيلة مالي وقعي زانتا قدلي زي مستعزري قالون دوكالي تاريخ دخيبلي سلبين يا وحيطة سليلة تمسكر سيقالت كتنتي تقانو خد كبر عبدي مرير قطب وصوتي كذكر بسحاسي قديمة نزي موت سي فوصل لوو هو برقص نزي موت مدهنيت علوو امبر اسكرين نايزي abasana.com نريو زلنا ህፃን መንእሰይ መሪሕ ፍትውስ ብርግጽ ኣብ ድምፁ ይረአየና ነይሩ መዓስ አስክሬኑ ጥራይ ብቐንዱ እምበር ብሰሪ ደላሎ ፖለቲከኛታት ሃገርና ውልዶ አካላቱ ተመዝሒቑ ክሽየጥ
بسنكتهم عنتم بدولار زعورة أب سوريان ليبيان ناتزاورو أقدمهم بمشط أخوليت نايتن بهيوتن تريفن تساقماتن كفلات استخالا قدايات دك انستيوناز جمرة سعيبو نزنايلومو ترخبو زهاندسو كم تعاد دما فقودو أوروبا تزرقحهم كم حاليتي هزبي إرترا بزمسل برعي كحاناتو زوعلو زلو حواريا سيول دلالو برسات زخونو قبنانياتات زتكبرن زئلن مشتا أكالات إرتراو زيغا رئينايو كمزي زأمسالة خحدت حاقيفهم يم هقدفاوين صادقانات كمسلو زمز أدقلنا زلو بزعبا مريح فتوي انتاي كمزي تسمعنان كمزي مسالنان كتفلتون اتداليو قدوسات ازانا يلو مقنة ويزارو ورقهان 10 سنن بزبل أرأستي تزرقحت فنوا خطرقا قزالكم تخيل أبو بزيكاتي نايتا مستا مريح اتخون تواسايت نود دراما بزعبا زانتا نايتا ساراز تبهلت سانا بوآ كاب تقم وزع زخونة قوال 10 عامت أمريكاويت زقلز عناو ترخالو أبو ولد سارا نقوالهم زخون نايكن دو عدمئة سامبو كركبلا 5 محتانو زقلز ترخالو كند عدمئة زخون سامبو نمركاب كا قليليو موعاوعي مفناو ترايو بكا شعو دلالو سرح بمركابهم بعلاتهم كقوايو مكاير أكالات سمتشم كابسينا تبقيسو عب عداقاتات نيو جيرسن مسلتان أمريكاوي مقاب زينا CNN كي ترفا بعلو تبتيبويو أمو من يمتم تتأكمتن قداياتن قدي مثل ساران مريحين مو عب قدميهم كفابلو سارا خدحن زي نسأل أوكوان تخونا بواقا مريحك خوونجن بزيكاتي نسنتتنا زعلمة اكيد هقدف من يقبلو شعيو اتا ولدو سويت أكل مريحن كالوت قداياتن كمتقنطب ترأيوو اتا حقانيا إيرتراو زيغانا زتقوايه شعيون كل زيغانا نزي تاريخ سلا تاريخ تراي زيكونا كم أورا تاريخنا كونلنا ببخ قبرو زخل زتقالسا نابنت قال خابتن فتحاونت حقاونتن قزعتا حقن منقصنا كابزلنا باهقي قدمون دحارن كابستفت أمان مزكار زأكل لومقنا حدا زيك أسانا بزبل مزقوع صحف دراسي بتمؤ زاقلالتو كمزيلو قواماوي منقص انت تتخلص كون دخون نزع علمنا دار مسترئي ترئينا يلاز مسكرتلو مشاتنا وتخبدي أحاتنا نحواتنا ناسعيبو زلو ساوت سدت هزبنا تقديسو داو يبلو بزبل تسفايو كون دخون نتشعو زتكال منقستي نبيكنيك يوم كيدوم بزبل زربان علتن أقاجاجن زي كونس سدت نايب حق انت هزبن برسات حبرة السب إيرترا مخانن قليسو داون مبالو دما ليتن معلتن زسعت منقست بزحات انتخون النايليو أنتا نزاز أملوت وتصامعات نفسي حسكا نابزا علم داقماي سالساي زتفتركا كبور مريح فتوي نسخاون كم تقالا بحقوها برقص نزي موت فوسا خمزلوو كم زعمنكا رقوزيو أملاخ دما نت زي موت بتبابيو فوس السدلو وننت سب نصح لنا قاليهم بديق زبالة حقراو بوليتيكا تتابقنت 7 مسالات تماغيتهم قاليهم نت عوياتنان مختنان عفينو بزي ملالس عويات كبرسنا زعلمه كيسي بوليسي إلكتريكوناوي عفنا فنتيسهم كم ندما زمكتو تقالستي قاليهم دما بمالهم زتوايو إيرتراويان كوتا أبهلنا زقبر زبالة غيركوا زي بهل انتخونه بتشبط جن كله جقبرو غيرو بخانتوي نبرن نتنا هيوت أدحن نايوي عويات نخانتوي نبرن فقدو علماوي بيت صحفتات بدفرتن قهدن مجبات نخانتون نزورتن ايكونن اتجنزبكا جزيخان قلبت كان زبلع كلهم انتها قرنان هزبنان زقبر زلو علم سنطق سلامو سلفتات كمزز عمسالة حبر تقبارات دما صباح بقيحة ونهقدف كابتا تشقويت الله زلو بعد مزيحي أخم تنحنحو النات أمامنكو نقزيو بسمكا نخلهم دك أز سعنو زقبع مسكاني كبس حالي منه نسخة مريح فتون بقر تأمر فتقر خوينوس لكع كمتم بوزبي كابندات عقس زواتو نطاريا كمتم بتنقرتي كابنا بلبال كوينات زمولقو ترافيا خونكاس سمكا دما مريح اللو
سعيب دما سرحكا خمرحيو مترافكا مچم نتوسخ خبيد حلافنت انبر زدق سايكونان كما يبيلو بواغاخا جباتات دلالو بدولار كحبط منغسته قدف غيرو خمزي قبره اتعمر عدل مريحات بو بيلو خصنت مسترات راشايدان كادرتاتون كستر مالت زبت كنياتو 10 سنه هاغراو معلت سواتيو نسخادما مستم افضلهم سوات تسليفكا كابت كل معات نزترفكا فطارن كل جبار صبون مسغانا بمقراب احدو داغمه فطرتكا بسلام جمرو زودي علمنت عنان فطيرلكا كم تركاب متن رخبتي زبدح مرخيبكا نرخبتات تبدي يقبركا امين زلالمو زخر مسواتنا ودفا أركانات قدلي آياتات متكن بصوتي مصفيتي أركانات قدلي آياتات متكن بصوتي مصفيتي كذكر بصوتي العيلة مالي وقعي زانتا قدلي زي مستعزري قالو اندو وكالي تاريخ دخيبلي سلبين يا وحيطة سليلة تمسكر سيقالت كتنطي دقان وخط أبر أبدي مرير قطن وصوتي كذكر نسحاسي مكتينو نسواتنا بخمي ندبسهم كابدرو ناتنتات حيزو بتي إرترا حدر سواتيا سلطنتن بلصقتن إرترا مفتار دما دبس سواتنا بزبل ناهي قدف مسلو يجرحو سأميمنا نيرنان هلنان ممزن نايزخونا منغستي ودب محبر سلفي ويولك أسب زبلون زقبرون زسانة ديو أيكونن زبل حتو بقاون تاقملس كاللويو عبكونتات هاقرنا مزيكا زي حتو زي بقالو تامز زملس نإرتراويان دمزن بع قداي كوينو إلو متكالات سورا إرترا عبتحقي يخون هزباو جنبار نبعداو جزاء سوجيكا سربت تخاو زخونة فتحن ديمقراسن زعسلو سرعات متكال زبل كم زنبرة بجبرن بتاريخن ذكرو نجاريو اتناينو بيح عمتات سقاي هزبنا توديو هزبنا بروح مزاي أبستتصبيلو جزيجن هجدف كساب زدالو نجلا عمتات نمعشو زخون جرحتات كزرقح دحر مصنح نهاجرنان هزبنان أبكينات أبيسوو هزبنا حانتي أب عالم كتزارب اتخل أبنتاو يتحجر كهنس يمنا نيرو تراي زي كونس كم وهبون وسيدو نيرو هزبنا تراي زي كونه اتوم بقليل زي قاقيو نايتن عبيت هاجرات زبهالا مراحت خيترفه نيرترا كم بروح تسفا زلوا أبنتاو يتحجر يتقصوا نيروم كبرات حوات تاريخ تلمت مراحتنا ندحريت النات ملسنا نقول تزحلفت بقن حمقن نتقلب زي بلو زي فتسأم بساعاتاتن جرحوتاتن كنذكرو خلنا معان أخبدخا زقرق شرحي ويتقلمت كم تفتسأم كنجنزب نخل هزبي إرترا عمت متسا حدرسو وقاتنا عينت لم الناتا بحالة اتوم مسليات مرحتو دما متان كأمنوو مسؤو ناي اقرو قعزو قبرو خلو بخمي من قديو حدرسو وقاتي تقلم كم زلو كستوعل زخل حدا محبر يخون بسلف زي تتقرنا في هزبي نزغ استوعللو كتعاقم زفقر يكونن بتوسخي اتشفرا زقبرو ديغا سريحي كلينيك داقيمة علا وسيخة بيت مرتون هانيت النابلة وقحت أبحي بتيفي براديون بغازيتان ززرقحو خبرو ازنخا زبسع تدقاقا من مسل كين زينا عبا قدا خمزلو كنردع لنا امو خدعا حدا لعلمية الشح سواعات دقون كالوت بقبو زي تمزقبو لعلمية الشح سبعات سيفل زغافل هزبي بخمي من قديو حدر سواعات تتقليميلو
كحسب نزي اتسب سرحو نايدوب قجت انتوسيخنالو ولات يردأيو زبحال سب نخلو إنا فلطة كمتنا يخلابات بحلي مالت أخلابات نزب اكساب ساقو أي بأسونيوم كختل يمرد أب كم زخونتات شفراه قدف لبه زبنا سلاز فلت عمت لو مزابن معلت سوات أب عد قلا نا اقرق عزب مفتسام كبعاليو أب هاقر كلا زركبو إرتران معلت سوات بخبز بلا دمك أتاب علم النابلة بمعكنات زينو كقعري غني امودقا حدر سواتنا نمنكركر معبالة تاريخ ندحريت كتملس زي تقدنت عرنا كايد كان سوات داقما يتسيهم انت زرئيون انت سمعون مقدالهم زتعسهم نقر انا قبر كان ديو تفتس امنا زركب زلنا يقزي قرنبيت زخونا قزيو عبوتاتنا كاب زقلقلة قوع سف إزا قبلا يبلو كمسلو خلو اتم قيحتي دقوم زخفلون بعلاتمون انت أبالات هزباهم اللشا انت أبالات زباو سراويت كوينهم سدرا ملو أب قالس إجامهم زبركتو زبل عواسينهم أب سرقيات دربيم كلو عبي كم زنبرو زي فلتو قال خافتهم أبالات إسابا بمخان عبلعل هزبنا هاسيا زوردو سبات أفقدو بعلات مسمرحتي شفران كخدودون أداوهم كسالمون دليتهم كفتمون عزب علنا اتزخاف أدما بفلا يبدأ زنبرو مسؤولياتن نايمننت كلولاو زلوهم سباتن بدحر مقارجات حبيهم نتقالستي شمومن زي شمومن كهبون كم تقلامات كتوعوامن زي تسمع يكونن امودا حدر سواتي فتسمالو دو خنبل نخل إذا حتى زي ندالي تفتح زي كونه نابتهم نحنا نسو نحنا زبلو كابسب كتبلهم شفرا زي بلهم أهباي كتبلهم زقلكا سنكوفات وينا حلنا عالبو سباتي زقربو زلخو نسن كلان بتقيد زهرم نسنتنا بصورا نزبليا تقادلتي كم تراشو دربيو طعم زبل عن ستيان زنحا قناجو وديبو لعلن تحتن زبل تسفى هاقر نزخون من إسايات مسلكم حديدكم إلو زرشن لعل فرق عدميهم نزتقادلو هوبات مراحت هاقر كقنعو سلازدالي يطرائي لعل 10 عامت بإسابقو أقباب زأسرن زساقن نقزأ هزبو زجاون زجفجفن هزبنا أخوينو بمسرح هاقرو أبكن زهانس نخلو من قصقاس نقدي كوركيمو بمحاز هزبي بحسرات حالخ تقحو كمز الساقة زقبر نهاجر برهان كليو أبسلمات زدو جفرا حدر سوقاتي فتسأمالو خبلا نزدفر سب يهلو دو يخون انتلو مردأتو إحيزو يغراب كبرات حوات مزرابن مصحافن قليل كخون يخاليو جن يترف جزيخا سوبيكا قلبت كان جنزب كان موفاي سلامو سلف موطا بتصحف ديو بزربا اجام كا مبركات نبعلو نحن حلنان يدليو سلازي اتسرعات حدر سوقات انت زي فتسمه بتنكول زقبرون كاب بحريو زبقس اكي تقبارن سلازخونه كنقال سطراي زلنا نزغ نقبر انتخوينا جن نحناخ اتخنقبرو زقبقنا نفتس مدولنا بمبال نفسنا خنحتت يقبق بفلاي اوصا اننا برسبات نتي ديمقراسياو مسلنا تطقيمنا نتي حدري سوقات قليمو تلخ زبل زلو شفراه قدف حقوق نصبرو قدنتيو بخامي زبل حتو قرب بحرياويو اتملسي تصصرنا بمدرباي زبليو نابنت ابزا زلخوان اشتو عدي معرسو صاير تراويان لنا كابزياتهم اتم 8 مئتاويت نهقدف زيد قفو كوان تخونو ببدرجو انصار هقدف انطفن انقالسنجن كاب 10 مئتاويت اين حلفن كابزم 10 مئتاويت انتخونون بنطفت انساتف فرقنا طرائنا سلامنتاي زبل حتو مزقرب بتزدل متن توفاينت بزي مهلاو طرايو تصقم اتزغرم كتع ويزربا خلع الكلو اتم بنطفت زي ساتفو سباتيوم ناي ملحس بالحزريو حدر سوات ملحس بمنوحن جل زربا ويوها زبالة مدارة بمقراب كم زي فتسم نا 22 عام التاريخ مسكريو كم إسياس جيرو بزعبا حدر سوات زج أدريلون عب حدر سوات مطلام جن مستم عمومات صعبتو عب قداماي درجة تسرعو يركب صحفين مدمدام
حدر سوات بزحي شمعاتات بمولع وي زغصلصل مدار بمسمع زنوحنا اجر غعزه بمفصام وي تاكيبكا مزمور سوات بمزمار يكونن زفصم بقدامنت نسوات بحلنانا مذكار يدلي اذن تليو نابتغال اي درجه مقصال قليليو نسو دما حبون نحن تعديكا ابت زغبر قالسي انصارتم حدر سوات زطلمو سبات ابرتعكا مقلاسيو نزخ قبر زي كالسب كم حدا تبلاتي ابزبلو زي وعل ناي زربانبر ناي تكبر سب زي كونه مسلوين فتاو نفسون كوسد يخل كمزا قدي مزبلكو سواتنا داغماي هيوت زريوم نزي زلو خنتات نزي عبدغ زلو خنتاتنا مستعذبو مقدالهم مطعسهم نيرو مخنياتهم اب كندي ازي زتقس صنحه حناص نغرات نغبر اتم تقالس انبحال امن نحدحدنا اينا نتحناخذ زلنا اب نفس وكف حجر زلو خنتات نتعذب اب كندي كم حدا سب دويلنا اين مهن نبحال اكلدي خمزيلو منيلو نحنا مساعتهم كنسرح صقم علنا وزته مبال كم فاشن وي قد توسيدو زليو قالسي مسحق شرافات كوينو بحق دم زنبعيو نهاجر ناتقالسكا بولقاو زنان سمن محساب عبقم نجر كوينو إذا دما بخنا تراي خبحال زخل إيرترا إذا خطفده كتو صبا سبيلن سلازي حيه أبزز لنا يا عدي إيدي إيدكا بمبال حدر سوات كنفتصم نصعر سواتنا بقبر قالسي يدبسو استيفانوس تمسلو نروي
እዙይ ድምፂ ኣሰና እዩ ክቡራት ተኸታተልቲ ናይ ሎም መደብና ኣብዚ ደምዲምና ኣለና ኣብዚ ስዕብ ክሳብ እንራኸብ ሰላም ቀኒዩ ድምፂ ያሰና እዚ ድምጽኹም ድምፂ ያሰና እዩ ድምፂ ኣሰና ብሓጺር ማዕበል ሶኒ ረቡዕን ዓርብን በቆጻጽራ ኤርትራ ካብ ሰዓት 8 ክሳብ ሰዓት 9 ምሸት ب15245 كيلو هرتز وي اب 19 متر باند ناب ايرتران كبابيان زفنو عمل عالم زركبو ايرتراويان بأونلاين اب asena.com زكتاتلو نتا راديو ايرتراويان يو سي اسي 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 سي اسي اسي اسنا كبرات تخطاتلت دمت السنة كما يتوعلو أمنا يلوم صونوي 24 سنة مدبنا فلما زينا قتلنا دما كابركتن تخطاتلتنا سنة استلاء كوستفلا لير إتوتات كنقرب الكمينا مجمري عم بقر زينا برستاتوهن فلم عبستفلا لها قرات ركبو إيرتراويان نمعال سماعتات إيرترا شمعا بمولع ذكيروم ما خمزو علو ككابوت أزبت حنات بصابات حبيروم عسرت إيرتراويان من إسيات بسمران بسقطلتكم زفتقمو منشتات حبيروم منستري قدايات وصا أمريكا نزي حقاو مسقار دك سبن سبعو مشتا إيرتراويان عملكيتو أبزرقو حطبصاب ملكاو سرعة قدف مسرتاو تنقنايت سعريرو زلو إسبعو كنتات كنسو حلافنت كام مسكام حنقيدو مهلاو تغيسو منستر قدايات وصا سرعة قدف مس بريزيدنت دوب السودان كم استراخبه سودان تريبيون حبيرو زينا بزرزر عبستفلاليا كورنعات عالم تلايا بعد انجليز لندن حبرات منقسات امريكا لاس فيغاسن فلادلفيان اب سويزرلاند لوغانو كم اون اب كالوت هاجرات زركبو ايرتراويان كم اون نتل مسمعتاتنا بملكاو سرعه قدف زنصبارقو قطمتاتن مدرتاتن بمقراب كذكروا خم زقنيو ككابتو زبصحنا صبصبات حبيروم اتوم زخر سمعتات زكايدو ايرتراويان جغانو سمعتات ايرترا نصان سلطنتن هاجر نمهنات زغدفلنا حدرات اليمو نهزب إيرترا زدهكون زبتاتنون ذلو ملكاو سرعة قدف نتخبر علات نبروباغاندا وهالك متقام عمل غير ومهلاو توساخ كرعات سماعتات إيرترا بمخانو أزيو كم زوجهايم غليصوم عبز حالف السمون 10 إيرتراويان من إسيات بسمرا نفس قتلت كم زفصمو منشتات كاب إيرترا حبيروم زاغيت رخيبنا يبزلنا حبريتا مسرت حدا كابتوم قدايات يوهانس زريهون استبهلو 14 عامت حساس الدس درابيت كخون كله اتحدى كال قداي عاوز زبهال من اسي مخانو تفليط له ملكاو سرعه قدف كاب حلف عمد جميرو سيفل حزب بمعتاق امنبر ابايت زرغو حبرتات نتي نفس قتلتنا يمفصام كونتات اب اسو كم زلوت منچتات يحبرو اب ايرترا بحلف دما ابتب من اسيات هاجر اولغلوت تعبليلو زلو سراويت عقل صبتن قبصتن زمبغسيو نفس قتلت لمود علتاو تغبار كوينو خم زلو بقصال زبصحنا حبريتاتات يغنزبو نزنا يلومي فوليز غبرون تليو دما جاملاو مخانيو ازي جاملاو مقذفتن ايزوم 10 مساكين ايرتراويان عشلات ابتم انت حزب ايرترا بزياده دمام انت حدثت ولدو ايرتران استسو جغانو سماعتات نذكر اللقنه مخساتو نتطنق قبصتن عقل صبتن من اسيات ايرترا كنسو بتلفزيون دراماتاتن باخبروت مبصع سماعتاتنا خمصادق زفتن ملكاو سرعه قدف زخشح تريو مربب حبريتا السنة بزز حزن تراجدي نايتم من اسيات حوات نستتنكفو ايرتراويان سدرا بيتات صنعتي هابكم تبل
ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ አሜሪካን ዘይ ሕጋው ምስጋርን ሰብአዊ መሸጣን ኤርትራውያን ሁማን ትራፊኪና መልኪቱ ኣብ ሳልስቲ ኣብ ዘርግሖ ዓመታዊ ጸብጻብ ምልካው ስርዓት ግደፍ ንህዝቢ ኤርትራ ንቡር ህይወት ሓሪሙ ኣብ ህጹጽ ኩነታት ከም ዝነብር ብምግባሩ ብፍላይ ድማ ንመንእሰያት ብስም ሃገራዊ አገልግሎት ኣብ ደረት ዘይብሉ ዕስክርና ብምጽማድ መሰረታዊ ጠንቅናይ ተሳዕሪሩ ዘሎ ስደትን መሸጣን ምዝመዛን ኤርትራውያን ክንሱ ሓላፍነት ካብ ምስካም ሓንጊዱ ምህላው ወቂሱ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ አሜሪካ መግለጺኡ እቶም ብጸቕጥን ምረትን ህግደፍ ተደፋፊኦም ወርሓዊ ናብ ሱዳን ዘምልጡ ዘለዉ ካብ 2 ክሳብ 3000 ዝግመቱ ኤርትራውያን መንእሰያት ኣብ ዶባትን ማዓስከራትን ሱዳን ግዳይ ኣህጉራውያን ነጋዶ ሰባትን ዘይሕጋውያን መሰጋገርትን ኮይኖም ኣብ ከም በዓል ሲናይ ዝኣመሰሉ ሕጋ ኣልቦ ቦታታት ምእንቲ ኣሽሓት ዶላራት በቶም ገበነኛታት ብጃምላ ብሰንሰለት ተሞቂሖም መግብን ማይን ይሕረሙ ይቕጥቀጡ ኣካላቶም ይቃጸል ይዕመጹን ይቐተሉን ከም ዘለዉ ኣገንዚቡ ኣብ ዝተፈላለዩ ማዓስከራት ስደተኛታት ኢትዮጵያውን ብተመሳሳሊ ምኽንያት ካብ ኤርትራ ዝነፈጹ ኣስታት 1000 ትሕቲ ዕድመ ቆልዑ ዝርከብዎም 62000 ኤርትራውያን ስደተኛታት ከም ዝርከቡ ኣረዲኡ እቶም ካብ ሃገራዊ አገልግሎት ዘምለጡ ኤርትራውያን ኣብ ሱዳን ግብጺ እስራኤል የመን ጅቡቲን ስዑድ ዓረብን ሃገራት ወሽመጥ ዓረብን ግዳያት ጉዱድ ዕዮብ ርእሲ ምዃኖም ብሕጋዊ መንገዲ ከይንቀሳቐሱ በተስርዓት ብዝተገብረሎም ሕሉፍ ቁጽጽርን ጸቕጥን ንዘይሕጋውያን መሰጋገርትን ነጋዶ ሰብን ይቃልዑ ምህላዎም እውን ኣገንዚቡ ወተሃደራዊ መኮንናት ኤርትራ ምስ ወተሃደራዊ መኮንናት ሱዳንን ኢትዮጵያን ተመሻጢሮም ነቶም መሳኪን ስደተኛታት ዝምዝምዝሉ እዋናት ከም ዘለውን ጸብጻብ ይጠቅስ እቲ ጸብጻብ ብተወሳኺ ወተሃደራት ኤርትራ ናብ ውሽጢ ሱዳን ብምእታው ንስርዓት ህግደፍ ዝነቐፉ ስደተኛታት መሪጾም ከም ዝጨውይዎምን የመልክት ዓመታዊ ጸብጻብ ሁማን ትራፊኪን ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ አሜሪካ መወዳእታ ስርዓት ህግደፍ ንህላወ ዘይሕጋዊ ምስጋርን መሸጣ ሰባትን ክእመነሉ ጀሚሩ እኳ እንተሎ ነቶም ንጥፈታት ዘይሕጋዊ ምስጋር ንምጥፋእ ክወሰዱ ዘለዎም መባእታውያን ደረጃታት ብምሉእነት ከም ዘየኽብሮምን ግልጹነት ከም ዘይብሉን ገሊጹ እቲ ስርዓት ውጥን ምምካት ዘይሕጋዊ ምስጋር ብምንዳፍ ኣፍልጦ ህዝቢ ንምዕባይ ክሰርሕ ነቲ ባዕሉ ዘቐመጦ ናይ 18 ዋርሕ ደረት ሃገራዊ አገልግሎት ከኽብሮ ከም ዝግባእን ዝርከብዎም ሓያለ ለበዋታት እውን ኣመሓላሊፉ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ስርዓት ህግደፍ ዑስማን ሳልሕ ትማሊ 23 ሰነ ኣብ ጁባ ምስ ፕሬዚደንት ደቡብ ሱዳን ሳልቫኪር ተራኺቡ ካብ ምልካዊ መራሒ ስርዓት ህግደፍ ኢሳያስ አፈወርቂ ዝተዋህቦ መልእኽቲ ከም ዘብጽሐ መርበብ ሓበሬታ ሱዳን ትሪቢዩን ሓቢሩ ፕሬዚደንት ደቡብ ሱዳን ሃገሩ ምስ ሱዳን ካልኣይ ግዜ ናብ ኩናት ንምእታው ድሌት ከም ዘይብላ ክገልጽ ከሎ ዑስማን ሳልሕ ነቶም ኣብ መንጎ ክልቲኦም ሃገራት ዘለዉ ዘይተፈትሑ ምስሓባት ኣብ ምፍታሕ ህግደፍ ክትሓባበር ከም ዝደሊ ከም ዝገለጸ እቲ ዜና የገንዝብ ስርዓት ህግደፍ ቀንዲ ደጋፊ ዕጥቃዊ ምንቅስቓስ ሓርነት ደቡብ ሱዳን እኳ እንተነበረ ኣብዚ እዋን ዝግን ምስ መንግስቲ ሱዳን ዘለዎ ዝምድና ይመውቕ በንጻሩ ካብ ስርዓት ህግደፍ ዝተበገሰ ፎኮስቲ ብረታት ኣብ ኢድ ተቃወምቲ ደቡብ ሱዳን ከም ዝተረኽበ ንኡስ መጠን ዘለዎም ብረታት ብዝምልከት ተኻየደ ኣህጉራዊ መጽናዕቲ ከም ዘረጋገጸውን ሱዳን ትሪቢዩን ብተወሳኺ ይጠቅስ ሓላፊ ፖለቲካዊ ጉዳያት ህግደፍ የማነ ገብረኣብ ማንክን ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ህግደፍ ዑስማን ሳልሕን ናይ ኢሳያስ ፍሉይ መልእኽቲ ንምብጻሕ ናብ ደቡብ ሱዳን ነቒሎም ከም ዝነበሩ መርበብ ሓበሬታ ሰና ብ19 ሰነ ኣቃሊሕዎ እዩ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝርከቡ ደገፍቲ ኣሰና ድምፂ ሰናን ምስሳን ገንዘባዊ ወፈያ ገይሮም በዚ መሰረት ኣብ ኦስሎ ኖርዌይ ዝነብር ብተደጋጋሚ ድምፂ ሰና ዝደጋገፍ አቶ ተስፋ ማርያም ገብረ ግርግስ ንመሰሰኒ ድምፂ ኣሰና 100 ፓውንድ ስተርሊን ኣወፊዩ ኣብ ጀርመን እትነብር ስማኽ ዕቀበላ ዝደለየት ደጋፊት ኣሰና ብወገና 200 ዩሮ ኣበርኪታ ንሳ ቅድሚ ሎሚ እውን ተመሳሳሊ ወፈያ ገይራ እያ ኣብ ኣውስትራልያ ዝነብር ተደጋጋሚ ኣበርክቶ ዝገበረ አቶ ክብረ አቡን መሰሰኒ ኣሰና 40 ፓውንድ ስተርሊን ኣበርኪቱ ብዘይካዚ ኣብ ሸፊልድ ዓዲ እንግሊዝ ዝነብር ስሙኽ ዕቀበሉ ዝደለየ ጉዱስ ደጋፊ ኣሰና ንመሰሰኒ ኣሰና 50 ፓውንድ ስተርሊን ኣወፊዩ ድምፂ ኣሰና ንኹሎም ዞም ድምፂ ሰናን ምስሳን ገንዘባዊ ወፈያ ዝገብሩ ዘለዉ ጉዱሳት ደገፍታ ብስም ተኸታተልቲ ሰና ብፍላይ ድማ ብስምቲ ኣብ ውሽጢ ኤርትራ ዝነብር ብምልካዊ ስርዓት ህግደፍ ሓቀኛ ሓበሬታ ከይረክብ ተዓፊኑ ዘለዉ ውፁዕ ህዝቢ ኤርትራ ኣዝያ ተመስግኖም ክቡራት ተኸታተልቲ ድምፂ ሰና ናይ ሎም ዜና ኣብዚ ይፍጸም ዝተረፈ መደባትና ክትከታተሉ ንዕድመኩም ብሩኽ ምሸት مدرخ رئيتوتات قوام عد انجليز دقما باباغالون مهوتات تقاومتي أبقال منقدن بزحات هقرات عالمنا من رجان تاي مخان زي فلتان قوام زي نبرن نكرلوا هزبي ارترا
ኣብ 26 መጋቢት 1952 ሃገራዊ ምርጫ ወከልቲ ባይቶ ከም ዝገበረን 10 ሐምለ 1952 ድማ ቅዋሙ ከም ዘጽደቀን ነፍስ ወከፍና ክንዝክሮ ኣለና። ቅዋም ዓዲ እንግሊዝ ስዑድያዶ ምርጫ ኬንያዶ ዚምባብዌ ዘይኮነስ ቅድም ቀዳድም ክንሕበነሉ ክንማረሉን ኣብ ክትዓትናን ሰሚናራትናን ክንዛረበሉን ዝግባአና እዚ ምርጫ ባይቶ ኤርትራ ሐምለ 1952 መንደፈራ ዋዛ ምስቁም ነገር ናይለን ቅነ ላግጽያ ማይ ዘይጣዓመት ምስ ሰማዕክዋ ኣየ ሰብ ተረካብ ዘረባይለ ቁርቡን ሲሒቀ ምስ ወዳእኹ ግዳስ ግዳ ሓቂ ያ ነዞም ደገፍቲ ሕዋትናስ ኣኽቢድኩምሎም ኢለ ብዝኾነ ገለ ቁርብ ፍሽኽ ተበለትኩም ንምእተዊ ባኣ ክጅምር ብልክዕቲ መዓልቱ ሓስክዎን ግን ነዊሕ ኣይገበረን ኣብዛ ዓለምና ዘለዉ ሕንጻያት ፓፓጋሎታት ኣኼባ ጸዊዖም ነይሮም ብዘሎ ሕንጻይ ካብ ኩሉ ኹርናዓት ዓለምና ሆጭ በለ ኣብቲ ዝዓበየ መካነ እንስሳ ዓለምና እዩ ተጋቢኦም ቀንዲ ምኽንያት መጋበኦም ድማ ንኣቦ ወንበር ማሕበር ሕብራት እንስሳታት ኣቤቱቶኦም ከቕርቡ እዩ ነይሩ እቲ ኣቤቱታ እምበኣር ደገፍቲ ስርዓት ግደፍ ነቲ ብተፈጥሮ ዝተዋህበና ዕማምን ተራ ዘረባ ምድጋም ይቃጸጹን ኣለዉ እዩ ዝብል ዝነበረ ተሪፉ ዘሎ ሓደ ስልሲት ምርጫ እዩ ንሱ ኸኣ እንሰርሓሉ ለና ምስ ተባህሉ ድማ ቅዋመይ ጸደቐትለይ ብምልእታ ተተግበረትለይ ላሎየ እናበሉ የኽድዱ ኣንታ ብቐዳማይ ዶ ደኣ ምርጫ ኣይድልን ኣይበልኩምን ተበልካዮም ቧ ኖ ምርጫ ሜላ ኸለና ዓለም ከይፈለጠቶ ኸማን ንገብሮ ነርና ኢና ማለት ሲ ኣኮይ ፈረስ ማለት እዩ ምሕረት የውርድ ጥራይኻ ትብል ቀንዲ ኣተኩረና አንጻር ምልኪ ኣብ መጨረሻ ክብሎ ዝደሊ እዝውን ኣትኩሮ ናይ ህዝቢ ጠምዚስካ ኣብ ልቂ ጭፍልቂ ነገራት ዕንክሊ ንምባሉን ግዜ ንምዕዳግን ዝግበር ሜላ ምዃኑ ምዝካር ከድልየና እዩ ምናልባት ንኸም በዓል መስከረም ኔት ኣሰየ ቅዋመይ መጺኣትለየ ክልተ ስልሲታት ተግቢራትለየ የብሎምን መዓስ ከም ዝትግበር እትቆጽር ሰዓት ኣብ ዌብሳይቶም ከም ዝሰቕሉ ይገብሮ ምን ይኸውን ነቲ ደላይ ፍትሕ ግን ካብ መንገዲ ሓዲድ ቃልሲ ከኣሉ የብሉን ኣብ ዝሓለፈ ሕጂውን ብዙሕ ናብ ጓል መንገዲ ዝህውትት ዘረባታትን ኣርእስታትን ከቕርበልና እዩ ደጋሞ ዘረባ ኣባጃዊ ህግደፍን ወሃቢ ቃሉን ክደግሙ ርእስና ክሕብጡና እዮም ኣቓልቦና ናተኩረናን ግን ናብቲ ዓብዪ ስእሊ ምቕናዕ ጥራይ ከድልየና እዩ ዓዲ ጠፊኡ ኢሳያስ ሓሚሙ ሞይቱ ተንሲኡ ወዲ ተምነዎ ታሪኽ ጠምዚዙ ኣይጠምዘዘን ተቃወምቲ ውድባት ተሰሪሐን ተፈንጢሐን ፎርቶ YPFDJ ኳደረ ወዲ ገራህቱ ናዶ ፈሪሱ ኢሉ ኣብ ስዊዝ ኢትዮጵያ ኢዳ የእተወት ኢዳ ኣውፅአት ኢልና ክንህውትት ተኾይና ኣብ ክንዲ በኣጀንዳ ህግደፍን ካልኦት ጸላእትን ኢና ንምሳእን ንዝወርን ዘለና ማለት እዩ ደንበ ተቃውሞ ኣጀንድኡ ሰሪዑ ሃገራዊ ስትራቴጂኡ ሓንጺጹ ክሳብ ዘይከደ ድማ እቲ ዝድለን ዝከኣልን ስዕረት ኣብ ልዕሊ ህግደፍ ክወርድ ዘይሕሰብ እዩ እንኮን ዘላቕ ፍታሕን ምእላይ ኢሳያስን ኣሳሰይቱን እዩ እዚ ድማ ምስንሰምርን ኩሉ ኣቓልቦናን ዓቕምታትናን አንጻሩ ምስ ዝቐንዕን ጥራይ እዩ ዝቀላጠፍ ብዛዕባ ድላይነት ሃገራዊ ኣጀንዳን ስትራቴጅን ኣብ ዝቕጽል ወድሓንኩም ካብ ዘይቀሰነ ሰነ 2013 ገድሊ ኣያታት መትከል ብጾተይ መሱፊተይ ክዝክር ብጾተይ ኣልዒለት ማሊ ወግዒ ዛንታ ገድሊ مستعزري قالون دوكالي تاريخ دخيبلي سيبين يا وحيطة سليلة تمسكر سيقالت كتنتي جدان وخط أبر عبدي مرير قطر صوتي كذكر بسحاسي مقدمة نزي موت سي فوسل لوو هو برقص نزي موت مدهنيت علوو امبر اسكرين نايزي abasana.com نريو زلنا هسان من اسي مريح فتوس برقص عبدمصو يرأينا نيرو معاس اسكرينو تراي بغاندم بر بسري دلالو
ፖለቲከኛታት ሃገርና ውልዶ አካላቱ ተመዝሒኡ ክሽየጥ ብሰንክቶም ዕንቶም ብዶላር ዝዓወረ ኣብ ሶርያን ሊብያን እናተዛወሩ አቀዲሞም በመሸጣ ኹሊት ናይተን ብህይወተን ተሪፈን ጸገማተን ክፍለጥ ዝተኻላ ግዳያት ደቂ ኣንስትዮና ዝጀመረ ስዒቡ ነዚ ናይ ሎሚ ተረኽቦ ዝሃንደሱ ከም ጡዓት ድማ ፈቆዶ ኤውሮጳ ተዘርጊሖም ከም ሓለይቲ ህዝቢ ኤርትራ ብዝመስል ብርዒ ክሓናጥጡ ዝውዕሉ ዘለዉ ሐዋርያ ሲኦል ደላሎ ብርሰት ዝኾኑ ገበነኛታት ዝትግበርን ዝእለን መሸጣ አካላት ኤርትራው ዜጋ ርኢናዮ ከምዚ ዝኣመሰለ ክሕደት ሓቂፎም እዮም ህግደፋውያን ጻድቃናት ክመስሉ ዝመጻደቁልና ዘለዉ ብዛዕባ መሪሕ ፍትዊ እንታይ ከም ዝተሰማዓናን ከም ዝመሰለናን ክትፈልጡ ንእትደልዩ ቅዱሳት እዛ ናይ ሎሚ ቅነ ወይዘሮ ወርቅሃን 20 ሰነን ብዝብል አርእስቲ ዝተዘርግሐት ፈነወ ከተረጋግጸልኩም ትኽእል አብኡ ብዘይካቲ ናይታ መሰታ መሪሕ እትኸውን ተዋሳኢት ንኡድ ድራማ ብዛዕባ ዛንታ ናይታ ሳራ ዝተባህለት ሳናቦኣ ካብ ጥቕሚ ወፃእ ዝኾነ ጓል 10 ዓመት አሜሪካዊት ዝገልጽ ጥዕናው ትረኻሎ አብኡ ወለዲ ሳራ ንጓሎም ዝኸውን ናይ ክንዲ ዕድሜኣ ሳምቡእ ክርከበላ ከም ዝተማሕፀኑ ዝገልጽ ትረኻሎ ክንዲ ዕድሜኣ ዝኸውን ሳምቡእ ንምርካብ ከዓ ቀሊል እዩ መዋዓውዒ ምፍናው ጥራዩ በቃ ሽዑ ደላሎ ስራሕ ብምርካቦም በዓላቶም ክጓዩ እዮም መቃየረ አካላት ሰመቸም ካብ ሲና ተበጊሱ ኣብ ዕዳጋታት ኒው ጀርሰን መሰልታን አሜሪካዊ መጋቢ ዜና CNN ከይተረፈ ባዕሉ ተብቲብዎ እዩ እሞ መን የምቶም ተጠቀምትን ግዳያትን ግዲ ምስሊ ሳራን መሪሕን እሞ ኣብ ቅድሜኹም ክፋብልዎ ሳራ ክድሕን ዘይንጸልኦ እኳ እንተኾና ብዋጋ መሪሕ ክኸውን ግን ብዘይካቲ ንጽንተትና ዝዓለመ እኪት ህግደፍ መን ይቕበሎ ሽዒዩ እታ ውልዶ ሰዊት አካል መሪሕን ካልኦት ግዳያትን ከም እትቕንጠብ ተራእይዎ እቲ ሓቀኛ ኤርትራዊ ዜጋና ዝተጓየየ ሽዒዩን ኩሉ ዜጋና ነዚ ታሪኽ ስለ ታሪኽ ጥራይ ዘይኮነ ከም አውራ ታሪኽና ክኾነልና በብ ክገብሮ ዝኽእል ዝተቃለሰ ንኣብነት ገለ ካብቲ ንፍትሓውነት ሕጋውነትን ግዝኣተ ሕግን መንግስትና ካብ ዘለና ባህጊ ቅድሙን ድሓርን ካብ ዝተፈጸመ ንምዝካር ዝኣክል ሎም ቅነ ሓደ ዘይቀሰነ ብዝብል መጸውዒ ጽሕፍ ደራሲ በትምኡ ዛገላልጹ ከምዚ ኢሉ ቅዋማዊ መንግስቲ እንተተተኽለስ ኮንዶኾን ነዚ ዓለምና ዳር ምስትርኢት ርኢና ኢላ ዝመስከረትሉ ምሻጥናውቲ ከብዲ ኣሓትናን ኣሕዋትናን ኣስዒቡ ዘሎ ጻኦተ ስደት ህዝብና ተገዲሱ ደው የብሎ ብዝብል ተስፋ እዩ ኮንዶኾን ነቲ ሽዑ ዝትከል መንግስቲ ንፒክኒክ እዮም ከይዶም ብዝብል ዘረባ ንዕልትን አቃጫጭን ዘይኮነስ ስደት ናይ ብሓቂ ጽንታ ህዝብን ብርሰት ሕብረተሰብ ኤርትራ ምዃኑን ገሊጹ ደው ንምባሉ ድማ ለይትን መዓልትን ዝጽዕት መንግስቲ ብዙሓት እንተኾነልና ኢልዩ አንታ ነዛ ጸምሎት ውጻእ መዓት ነብሲ ሒዝካ ናብዛ ዓለም ዳግማይ ሳልሳይ ዝተፈጠርካ ክቡር መሪሕ ፍትዊ ንስኻውን ከም ትቓል ኣባሓጎኻ ብርግጽ ንዘይመውት ፈውሲ ከም ዘለዎ ከም ዝኣመንካ ርጉጽ እዩ ኣምላኽ ድማ ነቲ ዘይመውት ብጥበቡ እዩ ፈውሲ ዝሰደሉ ወነንቲ ሰብ ንጹሕ ህልና ገሊኦም ብዲቕ ዝበለ ሃገራዊ ፖለቲካ ተጣባቕነት ሰብኣዊ መሰላት ተማጊቶም ገሊኦም ነቲ ኣውያትናን መኸተናን ዓፊኑ ብዘይ መላለስ ኣውያት ከብርሰና ዝዓለመ ከይሲ ፖሊሲ ኤሌክትሪኮናዊ ዓፈና ፈንጢሶም ከም ንደማመጽ ዝመከቱ ተቃለስቲ ገሊኦም ድማ ብማሎም ዝተጓየዩ ኤርትራውያን ኮታ ኣባህልና ዝገበረ ዘበለ ገይረኳ ዘይባህል እንተኾነ ብጭቡጥ ግን ኩሉ ገግብሩ ገይሩ ብኸንቱ ይነበረን ነቲ ናይ ህይወት ኣድሕን ናይ ወየ ኣውያት ንኸንቱ ይነበረን ፈቐዶ ዓለማዊ ቤት ጽሕፈታት ብድፍረትን ጋህድን ምጭባጥ ንኸንቱን ንዙረትን ኣይኮነን እቲ ገንዘብካ ግዜኻን ጉልበትካን ዝበልዕ ኩሉ ምእንቲ ሃገርናን ህዝብናን ዝግበር ዘሎ ዓለም ሰንጠቕ ሰላማዊ ሰልፍታት ከምዚ ዝኣመሰለ ሕቡር ተግባራት ድማ ጽባሕ ብግሓቱ ንህግደፍ ካብታ ተሸጒጥላ ዘሎ በዓት መዚሒቓ ከም ትንሕንሖ እናተኣማመንኩ ንግዚኡ ብስምካ ንኹሎም ድቃስ ዝሰኣኑ ዝግባእ ምስጋናይ ክበጽሓለይ ይምነ ንስኻ መሪሕ ፍትውን በኣር ተኣምር ፈጣሪ ኮይኑስ ልክዕ ከምቶም ብወዝቢ ካብ እንዳተዓገስ ዝወፁ ንጣርያ ከምቶም ብትንግርቲ ካብ ነበልባል ኩናት ዝመለቑ
ترافيا خونكاس سمكا دما مريح له سعيب دما سرحكا خمرحيو مترافكا مچم نتوسخ خبيد حلافنت مبر زدق سايكونان كما يبيلو بواغاها جباتات دلالو بدولار كحبط منغسته قدف غيرو خمزي قبره اتعمر عدل مريحات بو بيلو خصنت مسترات راشايدان كادرتاتون كستر مالت زبت كنياتو 10 سنه هاغراو معلت سواتيو نسخادما مستم افضلهم سوات تسليفكا كابت كل معات نزترفكا فطارن كل جبار صبون مسغانا بمقراب احدو داغمه فطرتكا بسلام جمرو زودي علمنت عنان فطيرلكا كم تركاب متن رخبتي زبدح مرخيبكا نرخبتات تبدي يغبركا امين زلالمو زخر نسواتنا غدفا أركانات قدلي أيادات متكن بصوتي مصفيتي أركانات قدلي أيادات متكن بصوتي مصفيتي كذكر بفتي العيلة مالي وقعي زانتا قدلي زي مستعزري قالو اندو وكالي تاريخ دخيبلي سلبين يا وحيطة سليلة تمسكر سيقالت كتنتي دقان وخد قبر عبدي مرير قطر وصوتي كذكر بسحاسي وردينا نسواتنا بخمي ندبسهم كابدرو ناتنتات حيزو بتي إرترا حدر سواتيا سلطنتن بلصقتن إرترا مفتار دما دبس سواتنا بزبل ناهي قدف مسلو يجرحو سأميمنا نيرنان هلنان ممزن نايزخونا منغستي ودب محبر سلفي ويولك أسب زبلون زقبرون زسانة ديو أيكونن زبل حتو بقاون تاقملس كاللويو عب كونتات هاقرنا مزيكا إذا حتو زي بقالو تام الزملس نإرتراويان دمزن بعقود كوينو إلو متكالات صورة إرترا عب تحقي يخون هزباو جنبار نبعداو جزاء سوجيكا سربت تخوز زخونة فتحن ديمقراسن زعسلو سرعات متكال زبل كم زنبرة بجبرن بتاريخن ذكرو نجاريو اتنا ينوبيح عمتات سقاي هزبنا توديو هزبنا بروح مزاي أبستتصبيلو جزيجن هجدف كساب زدالو نجلا عمتات نمعشو زخون جرحتات كزرجح دحر مصنح نهاجرنان هزبنان أبكينات أبيسوو هزبنا حانتي أب عالم كتزارب اتخل أبنتاوي تهاجر كهنس يمنا نيرو ترايزي كونس كم وهبون وسيدو نيرو هزبنا ترايزي كونه اتوم بقليل زي قاقيو نايتن عبيت هاجرات زبهالا مراحت خيترفه نيرترا كم بروح تسفا زلوا أبنتاوي تهاجر يتقصوا نيروم كبرات حوات تاريخ تلمت مراحتنا ندحريت النات ملسنا نخل تزحلفت بقن حمقن نتقل بزي بلو زي فتسأم بساعتاتن جرحوتاتن كنذكرو خلنا معان أخب دخا زقرط شرحي ويتقلمت كم تفتسأم كنجنزب نخل هزبي إرترا عمت متأ حدرسو وقتنا عينت لم الناتا بحالة اتوم مسليات مرحتو دما متان كأمنوو مسؤو ناي اقرو قعزوخ قبرو خلو بخمي من قديو حدرسو وقتي تقلم كم زلو كستوعل زخل حدا محبر يخون بسلف زي تتقرنف هزبي نزغ استوعللو كتعاقم زفقر يكونن بتوسخي اتشفرا زقبرو ديغا سريحي كلينيك داقيمة علا وسيخة بيت مرتون هانيت النابلة وقحت أبحي بتيفي بريديون بغازيتان ززرقحو خبرو ازنخا زبسع تدقاقا من مسل كين زينا عبا قدا خمزلو كنردع لنا امو خدعا حدا لعلمية الشح سواعات دقون كالوقت بقبو زي تمزقبو لعلمية الشح سبات سيفل
ዝኸፈለ ህዝቢ ብኸመይ መንገዲ እዩ ሕድሪ ስዋኣት ተጠሊሙ ኢሉ ክሓስብ? ነዚ እቲ ሰብ ሰርሖ ናይ ዶብ ግጭት እንተወሲኽናሉ ዋላት ይርዳእ እዩ ዝበሃል ሰብ ንኹሉ እናፈለጠ ከምቲ ናይ ኣኽላባት ባህሊ ማለት ኣኽላባት ንዝብኢ ክሳብ ዝሰጉ ኣይበኣሱን እዮም ክኽተል ይመርጽ። ኣብ ከምዚ ኩነታት ጭፍራ ህግደፍ ልቢ ህዝብና ስለ ዝፈልጥ ዓመት ሎሚ ዘበን መዓልቲ ስዋኣት ኣብ ዓዲ ገለ ናይ እግሪ ጉዕዞ ብምፍጻም ክበዓል እዩ። ኣብ ሃገረ ገለ ዝርከቡ ኤርትራውያን መዓልቲ ስዋኣት ብኽብ ዝበለ ድምቀት ኣብዒሎም እናበለ ብማዕከናት ዜንኡ ክግዕር ይቕኒ እሞ ደኣ ሕድሪ ስዋኣትና ንመንኰርኰር ምዕባለ ታሪኽ ንድሕሪት ክትመልስ ዘይተኣደነ ጻዕሪ እናካየድካን ስዋኣት ዳግማይ ተሲኦም እንተዝርእይዎን እንተዝሰምዕዎን ምግዳሎም ዘጣዕሶም ነገር እናገበርካን ድዩ ተፈጻምነት ዝረክብ? ዘለናዮ ግዜ ግርምቢጥ ዝኾነ ግዜ እዩ። ኣቦታትና ካብ ዘገልገለ ቀውዒ ሰፍእ ዘቐበለ ይብሉ ክምስሉ ከለዉ እቶም ቀያሕቲ ደቆም ዝኸፈሉን በዓላቶም እውን እንተ ኣባላት ህዝባዊ ምልሻ እንተ ኣባላት ዘባዊ ሰራዊት ኮይኖም ስድራ ሙሉእ ኣብ ቃልሲ እጃሞም ዘበርከቱ ዝበልዕዎ ሲኢኖም ኣብ ጽርግያ ተደርብዮም ከለዉ ኣበይ ከም ዝነበሩ ዘይፍለጡ ገለ ካብቶም ኣባላት ኢሰፓ ብምዃን ኣብ ልዕሊ ህዝብና ሃስያ ዘውረዱ ሰባት ኣብ ፈቐዶ በዓላት ምስ መራሕቲ ጭፍራን ክኽድዱን እዳዎም ክሳለሙን ድሌቶምን ክፍጽሙን ንዕዘብ ኣለና። እቲ ዝኸፍአ ድማ ብፍላይ ኣብ ደገ ዝነብሩ ምስልያትን ናይ መንነት ቅልውላው ዘለዎም ሰባትን ብድሕሪ መጋረጃት ሓቢኦም ንተቓለስቲ ሽሞምን ዘይሽሞምን ክህቡን ከም ጠላማት ክጽውዕዎምን ዘይተሰምዐ ኣይኮነን። እሞ ደኣ ሕድሪ ስዋኣት ይፍጸማሎ ዶ ክንብል ንኽእል? እዚ ሕቶ እዚ ንደለይቲ ፍትሒ ዘይኮነ ናብቶም ንሕና ንሱ ንሕና ዝብሉ ካብ ሰብ ክትብሎም ጭፍራ ዘይብሎም ኣህባይ ክትብሎም ዝቐለካ ሰንኮፋት ወይ ናይ ሕልና ኣልቦ ሰባት እየ ዘቕርቦ ዘለኹ። ንስንኩላን ብጥይት ዝሃርም ንእስነተን ኣብ ሰውራ ንዘብለያ ተጋደልቲ ከም ትራሾ ደርቢው ጥዑም ዝበልዓን ዝሰትያን ጸንሓ ቆናጁ ወዲቡ ላዕልን ታሕትን ዝብል ተስፋ ሃገር ንዝኾኑ መንእሰያት መሰልኩም ሓቲትኩም ኢሉ ዝርሽን ልዕሊ ፍርቂ ዕድሚኦም ንዝተጋደሉ ህቡባት መራሕቲ ሃገር ከቕንዑ ስለ ዝደለዩ ጥራይ ልዕሊ 12 ዓመት ብኢሰብኣዊ ኣገባብ ዝኣስርን ዘሳቕን ንገዛእ ህዝቡ ዝጨውን ዝጭፍጭፍን ህዝቢ ናጻ ኮይኑ ብምስራሕ ሃገሩ ኣብ ክንዲ ዝሃንጽ ንኹሉ ምንቅስቓስ ንግዲ ኮርኪሙ ብምሓዝ ህዝቢ ብሕጽረት ሃለኽ ትቑሑ ከም ዝሳቐ ዝገብር ንሃገር ብርሃን ከሊኡ ኣብ ጸልማት ዝደቕቕ ጭፍራ ሕድሪ ስዋኣት ይፍጸማሎ ክብለኒ ዝደፍር ሰብ ይህሉ ዶ ይኸውን? እንተሎ መረዳእቱ ሒዙ ይቕረብ። ክቡራት ኣሕዋት፣ ምዝራብን መጽሓፍን ቀሊል ክኸውን ይኽእል እዩ። ግን ይትረፍ ግዜኻ ሰውቢእካ ጉልበትካን ገንዘብካን ምውፋይ ሰላማዊ ሰልፊ ምውጻእ ብጽሑፍ ድዩ ብዘረባ እጃምካ ምብርካት ንባዕሉ ኒሕን ሕልናን የድልዮ። ስለዚ እቲ ስርዓት ሕድሪ ስዋኣት እንተዘይፈጸመ ብተንኰል ዝገብሮን ካብ ባህሪኡ ዝብገስ እከይ ተግባርን ስለ ዝኾነ ክንቃለሶ ጥራይ ዘለና። ነዚ ክንገብር እንተኾይና ግን ንሕናኸ እቲ ክንገብሮ ዝግብኣና ንፍጽም ደሎና ብምባል ነፍስና ክንሓትት ይግባእ። ብፍላይ ኣብ ወፃእ እንነብር ሰባት ነቲ ዲሞክራሲያዊ መሰልና ተጠቒምና ነቲ ሕድሪ ስዋኣት ጠሊሙ ትልኽ ዝብል ዘሎ ጭፍራ ህግደፍ ሕቁቕ ክንሰብሮ ግድነት እዩ። ብኸመይ ዝብል ሕቶ ክቐርብ ባህርያዊ እዩ። እቲ መልሲ ጸጸጸርና ብምድርባይ ዝብል እዩ። ንኣብነት ኣብዛ ዘለኽዋ ንእሽቶ ዓዲ ማዕረሱሳ ኤርትራውያን ኣለና። ካብዚኣቶም እቶም 80% ንህግደፍ ዘይድግፉ እኳ እንተኾኑ በብደረጅኡ ኣንጻር ህግደፍ እንነጥፍን እንቃለስን ግን ካብ 20% ኣይንሓልፍን። ካብዞም 20% እንተኾነውን ብንጥፈት እንሳተፍ ፍርቅና ጥራይ ኢና። ስለምንታይ ዝብል ሕቶ ምስ ዝቐርብ በቲ ዝድለ መጠን ተወፋይነት ብዘይምህላው ጥራይ እዩ ትጸገም። እቲ ዘገርም ክትዕ ወይ ዘረባ ክለዓል ከሎ እቶም ብንጥፈት ዘይሳተፉ ሰባት እዮም ናይ መልሓስ ብልሒ ዘርእዩ። ሕድሪ ስዋኣት መልሓስ ብምንዋሕን ጨለ ዘረባ ወይ ውሃ ዝበለ መደረ ብምቕራብ ከም ዘይፍጸም ናይ 22 ዓመት ታሪኽ ምስክር እዩ። ከም ኢሳያስ ገይሩ ብዛዕባ ሕድሪ ስዋኣት ዝጨደረ የሎን። ኣብ ሕድሪ ስዋኣት ምጥላም ግን ምስቶም
عمومات صعبتو اب قداماي درجة تسرعو يركب صحفين مدمدام حدر سوقات بزحي شمعاتات بمولع وي زقصلصل مدار بمسمع زنوحنا اجر غعزه بمفصام وي تاكيبكا مزمر سوقات بمزمار يكونن زفصم بقدامነት نسوقات بحلنانا مذكار يدلي اذن تليو نابتخال اي درجة مقصال قليليو نسو دما حبون نحن تعديكا ابتزغبر قالسي انصارتم حدر سوقات زطلمو سبات ابرتعكا مقلاسيو نزخ قبر زي كالسب كم حدا تبلاتي ابزبلو زي وعل ناي زربانبر ناي تكبر سب زي كونه مسلوين فتاو نفسون كوسد يخل كمزا قدي مزبلكو سوقاتنا داغماي هيوت زريوم نزي زلو خنتات نزي عبدغ زلو خنتاتنا مستعذبو مقدالهم مطعسهم نيرو مخنياتهم اب كندي ازي زتقس صنحه حناص نغرات نغبر اتم تقالس انبحال امن نحدحدنا اينا نتحناخذ زلنا اب نفس وكف حجر زلو خنتات نتعذب اب كندي كم حدا سب دويلنا يهن مهن نبحال اكلدي خمزيلو منيلو نحنا مساعتهم كنسرح صقم علنا وزته مبال كم فاشن وي قد توسيدو زليو قالسي مسحق شرافات كوينو بحق دم زنبعيو نهاجر ناتقالسكا بولقاو زنان سمن محساب عبقوم نجر كوينو إذا دما بخنا ترايخ بحال زخل إيرترا إذا خطفده كتو صبا سبيلن سلازي حيه أبزز زلنا يا عدي إيدي إيدكا بمبال حدر سوقات كنفتصم نصعر سوقاتنا بقبر قالسي يدبسو استيفانوس تمسلو نروي نستغبار زي كابانا بستعاصف خئلتن نمردو بزصقم منفعتن يفصمو ስለዘለው ናትና ተራን ምህላውን አድላይነት ዘይብሉና ኾነ ይመጽ ስለዘሎን ከም ሳዕቤኑ ድማ ናብ ኤክስቲንክሽን ወይ ምጽናት ገጽና ንምርሕ ስለዘለና ሕብራት እንስሳታት ስጉምቲ ይውሰድ ክብል አቦምበር ሕንጻያዊ ግንባር ንልቅጻ ፍትሒ ልብ ዝበልዕ ምሕጽን ታስሚዑ ሕብራት እንስሳት ድማ በሓደ ሻራ ዘይብሉ እንስሳ ዝምራሕ አካል መዚዙ መጽናዕቲ ክገብርን ምስቶም ደገፍቲ ተራኺቡ ክዝትን ሓላፍነት ድሕሪ ምስካሙ በተስተመዘዘ አካል ድሕሪ ተዝገበረ ሓጺር መጽናዕቲ ነዘን ስዕባ እንስሳዊ ሓልየት ተሓወሰን ክልተ አማራጭ ለብዋታት ኣብቲ ጸጻቡ ስፊሩ ከምዚ ድማ ይብል ደገፍቲ ህግደፍ ስራሕ ፍጥረታት ሕንጻይ አግዲፎም ባዕሎም ካብ ተታሕዝዎ ምእጋዶም ድማ ካብ ዘይተኻእለ ወይ ለብዋ ቁጽሪ ሓደ ሕንጻያት ከም ካልኦት ይዕዋፍ مفصاين مزمارن ጥራይ ከም ቀንዲ ስርሖም ክታሕዝዎ ወይ ድማ ለብዋ ቁጽሪ 2 ሕንጻያት ክትንትኑ ነገራት አዚሮምን አመዛዚኖምን ክሪኡ ኣብ ክንዲ ዘረባ ዋናታቶምን መራሕቶምን ጥራይ ሰሚዖም ከም ዘለዎ ዝደግሙ ናይ ገዛ ርእሶም አተሐሳስባን ርድኢትን ክገብሩን ነገራት በሁሉ ማእዝኖም ንምርአይ ዝሕግዞም ክእለት ከጥሪዩ መሰል ክወሃቦም ንደገፍቲ ህግደፍ ንዝምልከት ድማ ንመንነቶም ዝፈታተንን ንህልውነኦም ኣብ ሓደጋ ዘእቱን ስራሕ ድማ ደው ከብሉን ነገራት በደንብ ተመራሚሮምን ሓቲቶምን ሓቅን ምፍላጥ ከኽእሎም ናይ አዚርካ ምሕሳብ ስልጠና ትሬኒንግ ወስዱ ሕብራት ሃገራት ደቂ ሰባት ክቅስቦም በቶም ደገፍቲ ግን ነዚ ምቅዋም ሰላማዊ ሰልፊ ገይሮም ኣብቲ ጭርሖታቶም ድማ ልክዕ ከምቲ 200ዊት ንሃገርና ኤርትራ ዘረባ ምድጋም ከማን ክውሕዳ ኢሎም ዕረዝ ጣዕሞ ይጣዕሞም በሪ ዘረባ ሓለፍትና ዘረባ ኢሳያስ የማነ ማንከን ዓላ ዓብዱን ክንደግሞ ኢና ኢሉ ኣብቲ ሰልፊ መደረ ዘስምዐ ዶክተር ጊዶን አባይ ናይ ኤርትራ አባይ ወሓዚኡ ምስና ኢትዮጵያ ከይተሓወሰኩም ምስ ግብጽ ኸኣ ከይተባሱና ሰዓብቱ በግደፋው ቅብጥሮት ንስሙ በዶክተር ጊዶን አህባይ ዘርዚሮም ይጽሕፍዎ ወይ ስፔል ገብርዎ እዮም ዓላ ዓብዱ ነቲ ስርዓት ራሕሪሕ ወዲ ወይ ሳሎ ክሳብ ዘይፈለጠን በሓለፍቱ ክሳብ ዘይተነግሮን ኣብ ህዝባዊ አኺባታት ነቲ ቀደም እንኳላይ በዓል ዝተዋህቦም ሓበሬታ ክደግሞ ዝሓሸ ከም ዝኾነ ወይዘሪት ሶፊያ ከም ዝመኸረቶ ይንገር ሕንጻያት ኣብ ቀረባ እዋን ውሳኔ ክወሃቦም ይጽበዩ ምህላውን ተፈሊጡሎ በሓባር ክንጽበይና እንታይ ዳ እስከ በሉ ናብ ቁም ነገር ክናኣቱ ሰሚናር ዲሲ የማነ ማንኪ ቅድሚ ዝኣገረ
كمويو بزحات حوات زأمتو بتساتفت قريبو زبلو حتوتات نحلاف بوليتيكاون حاسوت نهدف اب سمينار ديسي كموترو تصحيفو استوهبو من تواسو خمز نبرن داقم كزاخر افقدو لي نعلال كتعملنا جن كم شامونة تحاونا تعي ملسيس تتصبيه قروح حتى تجيرنا خنوزدو ابز حج اوان رب حدر رخوات سأمامن تزي كوينو نمشك علادن لاقصن حلف تهقدف زي لليه يواه زي قاخه اللي خيلي لكا كحسبا يكالن ስለዝኾነ ድማ ጃንዳ ህግደፍ ስርዓት ሕግን መሰል ዜጋታትን ከኽብረልና ከም ምጽባይ ሰይጣን ቅዱሳት መጽሐፍቲ ክዕድል ኢልካ መምሃር በሐቂ ይቀልል ነዚ መሰረታዊ መበገሰ ርዲኢት ዘይብሉ ዜጋን በአር ማሕበረ ፖለቲካዊ ሕልኽልኻት ሃገርና ዘይተረድኦን አመጻጻ ኢሳያስን ዓሻኽሩን በደንብ ዘይንበበን ዘይተገንዘበን ጥራይ ክኸውን ዝኽእል ብዝኾነ ነዚያ ንእሽቶነት ብዝኻኺረ ናብ ዕላለይ ክመልሰኩም ለንቀደ ምስክልተ ዝፈትዎም ደገፍቲ ህግደፍ መሓዝተ ተራኺብና كم كل جزء بوليتيكا هجرنا بحافشة زربان مخاري بريزيدنت إسياس هاب سمينار حبرات أمريكا دما في اللي ما أكل على النجيرنا شهستنا حديهم كله تحاويسوا بزح يتزاربن يقداس كم تدخل جزء زبلو قرب جزء انت داهيبنايو إذا من قست الصرح زلو حدا معلتي فريخ نريق له مقانات غسلي تتصابوتاتنا يدقنا ويشتن كم زلو خندرسعو خم زيبلنا خزخ آخرن نفتنه جيغاخ لألي ينبر نزيان ندار 46 غزي يدغمل يالو كابتوم نحنصا يواصاصي امم زلو حدا مخاني اتخالا ايز دارغو يبلون نتني ما نمانكي ابديسي زبلن حنت خيغدله كل اندغملي زبلو زنبر حساب كندي تردي ون مفلاط عيننا طمتكو سمعكو اي حمقن وهاب قال هدف زبلو كم زلو وتنتنلي ملعال ما ادي غلكو خيترفه كم زافوتو كوب مكينه يزبلكم حق حايش كيستنكرنون ايترفن نقوامن قواماو منغستن زملكت بركت زباله غزي ابستفرالي ايوانات العلنا تزاراريبنا لسلن فلط حتوتاتنا مصاخو خواطرو يدلخون مخنياتو نتزموتن غيرا زرباتات يماننا دغاغم خحغولن مخانو سلسفلط كم زبلو از حمام مقدح وي حمام دغما كاميدا يجميرو بزحات نقاقستي اسياس نمثال ليتن معالتن زهالكون يروم يبحال انبركوا بيري يوم الكمني قال يوم شنبوم ويناي تحت فنجوم چحمي كاب ستالين سادامن كم زقلحو خيفلطو چحمم كم ناي نسو خمرو هردق زبل نيرم حدا بعل حمشت صرا حلف دغافي حدا اوان يسياس زيكونس ستالين سادامن يوم كاو قديحم كبلني ذكر زي قال ايكونن اتي هصان ندي احر سلامي داتا زبل مسلا كاب كم ز عينتو تنقل عزرا متي خون خيلي بزخونه زراربوم كم ناي نسو خمسلو أبغوباتن سنجرون سحل بزح لممد زقبرو نيروموني بحال فلاي لممد حلقوبو زربان محبلاغن كم زبهال لو بزي حلكم مسنا يغريتو أسلا زي نبركيه بزخوانا خمت زبلو نتننسو ممثالن زربو مدقامن حمام بزدن سوخ إلا تنقلطافن زحممو ويزعممو على عبدون يمان مانكن يوم يبحال لتقدماي بشنبن بقوتات تزراربان اتخالاي بقوتات هزاراربا حبلقان حلقوبون إذا حمام دقمان خلتيهم قلتوف عدلنا يمرياب ناب سلطان كم زخفتو اللومون يحبريو أميدا يمان بزحوان حيحوتن حالن قهبين بحادة قوديو أمونغو فنشوون لعلي كنافرو زنبرق أدرا ولخا لخيوي وعد كم زنبرق اليوم أبن داج أنفر قفلي قوسكاسن حبريتان زنبورو تقادلتي ترخو إذا دما خبرا شنبن موتا يقبرون يريخوني خيلي إيه أي فلتني انتاي لا اتهبيت بالساقوا كابت بزح متقام قصل تخل حالن قهبي ديا ولا سنملكعون مغلاصيا وصيا زفلت سبا يرخكون انتباين مغلاص ازدربيلو اب كند سمون كتكون تخيليا حدا كم بعد يمانن علن قلطيفهم مسالل سلطان زحقرو الله كالوت كاب منصر زيوم موائل لخليخم قراس مقدف سلطان زي رخبو مليئم يم بتزحزن بركت زبلو خابزياتهم بلصኛታት قلم ጸገብ مخانومي تاريخ دما وردتنا هاجرن حزبن غروخ مزغبو مخانو አይጠራጠርን دكتور غيدون نابنت قالنا امباسادرنت ወይ ካለ ማዕረግ ተረኸበ ነው ይሓሊኽ እዩ ነዚ ኸይረክብ አጸጊሞ ካብዘለው ነገራት ድምጽን አዘራርባን ንሱ ከቀድሕን ከምናይ ንሱ እኹልኩም ራጭሕም ኸብቁል ዘይምኻሉን ይብሉ አማኻሪቱ ወይዘሪት ሶፊያ ካለ እስማ ሰፍአያ ወይ ሰፍያ كم سفئي سلت قامات اللي مثلا نخوم إلوما مستاش ترانسبلانت خقبر تدفافو خمزة لا ينقر
ብፍላይ ድማ ምስ ወረ ምኽሓድ ወይ ምኻድ ጦፍ ኬሚካል ዓሊ ንወሃብ ቃል ወይ ሚኒስተር ዜና ክሕጸ ዘለዎ ተኽእሎ ዓብ ምዃኑ ትነገር ኣበይ ሞዘንጭሕ ምኽልዋዶ ክሳብ ለይቲ ሎሚ ዓሊ ክሒዱ ድዩ ወይስ ንጦፍ ተላኢኹ ክፍለጥ ዝተኻእለ ነገር የለን ምናልባት ሰብ ዓዋተ.com ሞኖፖሊ ወይ ዝተባሕተ ዋንነት ናይ ዝሓበሬታ ክህልዎም ስለ ዝኽእል ተካፈሉናስ ምጸደቑ መስለኒ ብዝኾነ ብቲ ዘለዎ ግብጥሽ ከም ወዲ 16 ዓመት ኣብ ብርኩና ዝተንፈሰ ካብ 300 ሚእታዊት ንላዕሊ ብጥዕንኡ ክህሉ ንትምነየሉ ብወገነይ ዓሊ ከዲዒዲ ዋላ ተላኢኹ ንምፍላጥ ብክልተ ነገራት ክፍለጥ ይከኣል እዩ ቀዳማይ እዋናዊት ንእሽቶ ፓስፖርት ሳይዝ ስእሊ ኣብ ኢንተርኔት ክዝርግሕ ምሕታቱ እተን ኩምራ ጭሕሙ ላጺዎ እንተኾይኑ ነይኡ ከዲዕዎ እዩ ማለት እዩ እታ ካልእቲ ድማ ንእሽቶ ቃለ ምሕተት ምግባር ነቲ ስርዓት ጠንጢንዎ ድዩስ ዋላ ላ ምፍላጥ ይከኣል እዩ ዋላ ሳልሕ ሓዉ ካብቲ ንግዚኡ ድዩ ዋላ ንኹሉ ሰዓት ተሓቢኡሉ ዘሎ ቦታ ቃለ መጠይቕ ከግብሮ ይኽእል እዩ ኣብ ኣዘራርብኡ ሕጂ እውን ንንሱ ይቐድሖ እንተሎ ዋእ ንሕሙቶ ደሕቶ ባዕልኹም ወስኽሉ መሓዝቱ ከም ዘዕልልዎ ብዘይካ ህዝባዊ ኣኼባታትን ወግዓዊ ቃለ መጠይቃትን ኣብ መዓልታዊ ዕላላቱ ንንሱ ከም ዘይመስል እዮም ዝገለጹ ክብል ዶ ተራኢኩም ናይ መንዳእ ክወስድ ነዊሕ ሓለውሎ ዶይለ ማዕለሽ ናብቲ ቀንዲ ርእስተይ ምምለስ ወያ ዓርከይ ዝበልኩኹም ኩለን የማነ ብዛዕባ ቅዋም ዘቕረበን ነጥብታትን ምኽንያታትን ሓደ ብሓደ ዘርዘረለይ ኣስዒበን በኣር የማነ ዝበሎ ዘረባ ማይ ዘገንዳ ከም ዝኾነን ዘዝተባህለ ከም ዘለዎ ኣሚኑ ጓሪትዎ ክኸይድ ከም ዘይብሉን ንኸብረሃሉ ንዓርከተይ ዘቕረብክዎን ርእቶታት ምሳኹሙን ከም ዘለወን ክካፈለን ከም መጠንቀቕታ ግን ነዚ ርእተይ ከም ዘለዎ ወሲድካ ምድጋም ብሕጊ ይሕትት ምዃኑሳ ቀዲመ ክሕብር ማለትሲ ቁርብ ቅይር ኣቢልኩም ተጠቀሙሉ ማለት እየ ዓዲ እንግሊዝ ቅዋም ይብላን ስለምንታይ ቅዋም ዘይትግበር ተባሂሉ ምስተሓተተ ወይ ኣማኻሪ ፕሬዝደንት ከም ኣመሉ ዕንክሊል ኢሉ ብንጹርን ብሓጺርን መንገዲ ኣብ ክንዲ ምምላስ ብዘየድሊ ሓረጋትን ምሳሌታትን ነቲ ሕመረት ሕቶ ከም ዝጅላሕ እቲ ነጥቢ ከም ዝሃስስን ነቲ ሰማዕያ ሰልቺኻ ከም ዝደናገር ኣብ ምግባር ሰልቲኡ ኣትዩ ልሙድ ኣመላለሳ ኢሳያስን ልኡኻቱን ድማ እዩ እቲ ቀዳማይ ዝበሎ ነገር ዓዲ እንግሊዝ ጽሑፍ ቅዋም ይብላን እዩ ዓርከተይ ከዓ ከም ዘላታ ቀርበለይ ብዛዕባ ቅዋም ዓዲ እንግሊዝ ምዝራብ ብዘይካ ነቲ ሰማዓይ ንፈልጥ ኢና ንምባልን ሕቶ ወይ ኣርእስቲ ምጥምዛዙ ካልእ ምኽንያት ኣይነበሮን እንታይ እዮም ዝብሉ ቦታት ዋጭልሲ ጋውና ክኸውን የላስ ተነፊሓ ሞተት ድዩ ደስ ዕንኩር ዕብያ ነይራ ጠሪጣት እተሓንከለይ ዶ ጸሊእኩም ይውስኹኹም ከምዚ እዩ እረ ካልኦት ናይ ኣፍሪቃ ወይ ካልኦት ናይ ሳልሳይ ዓለም ሃገራት ከዘይጽውዕ ዓለም ብዓለማ ከም ዝፈልጦ ዓዲ እንግሊዝ ቅዋም ዘይኮነ ዘይብላስ ከም ናይ ካልኦት ኤውሮጳውያን ሃገራት ኣብ ሓደ ዝተጠርነፈ ወይ ዝተጻሕፈ ቅዋም ዘይብላ ይኹን እምበር ዓዲ እንግሊዝ ኣብ ማኢት ዓመታት ዝተወቀረ ኩሉ ዝዓይነቱ መሰልን ሓርነትን ህዝባ ዝሕሉ ዝተፈላለዩ ሕግታት ዘለዎ ሃገር ምዃና ዋላ እኳ ኣብ ሓደ መጽሓፍ ኣይጠርነፍ እምበር ቅዋም ዘረጋግጾን ዝሕልዎን መሰላት ዘውሕሱ ሕጋጋት ከም ኮመን ሎው ኬስ ሎው ሂስቶሪካል ዶኩመንትስ acts of parliament and European legislation magna carta representation of the people's act ከም ዘለዋ ከም የማነ ዝኣመነሉ ዓለም ዝፈልጦ እዩ ኣብ ርእሲ እዚ ንስለ ምህላው ሕጊ ከም ናይ ኤርትራ ዘይኮነስ ኣብ ባይታ መሰል ህዝቢ ዘረጋግጽ ሕግታት ዘለዋ ሃገር ምዃና ይፈልጦ እዩ ብተዛማዲ ኣብ ሃገርና ዘየለ ሃገር እንግሊዝ ህዝቢ ማእከሉ ዝገበረ ተጸዋዕነቱን ህዝቢ ዝኾነ ፖለቲካዊ ትካላትን ትካላዊ ሰራርሓን ከም ዘለዋን ንሱ ድማ ተቐንዲ ማዕቆብ መሰላት ዜጋታት ከም ዝኾነን የማነ ይስሕቶን እዩ እዚ ኩሉ ተደማሚሩ ድማ ዓዲ እንግሊዝ ሓንቲ ካብተን መሰል ዜጋታትን ኣብ ምጥባቕን መሰላቶም ኣብ ምሕላውን ከም ኣብነት ዝጥቀሳ ሃገራት ይገብራ እዚ ግን ስለ ምፍላጡ ዳ እምበር እንግሊዝ ከምኡ ኮይና ናይ ኮይናንሲ ንኤርትራዊ ኣይንታይን እዩ ስዑድ ኸማን ይብላን ቀጺሉ ነቲ ድሮ ቀሪብዎ ዝመጸ መደምደምታ ኸራጉደሉ ወይ ምርኩስ ክኾኖ ንግስነት ስዑድን ብዙሓት ኣብ ማእከላዊ ምብራቕ ዘለዋ ሃገራትን ቅዋም የብለንን ኢሉ ድሓርውን ኣሜሪካ ቅድሚ ትሕቲ 100 ዓመታት ቅዋም ነይርዋ ክነሱ መሰል ጸለምትን ካልኦት ውሕዳት ደቀባት ዜጋታትን ኣይሓለወትን ዝቓንኡ ዘረባ ወሲኹ ስለምንታይ እንግና ዓና ጥራይ ከም ወረጦ ፈልየን ዝዛረባልናን ኣስተማሲሉ ኣብዚኣስ በዓልኹም ሓገዙ ንኽብራት አንበብቲ እቲ ሓታቲ ኤርትራዊ ኮይኑ ተሰሚዕኒ ግሩሕ ሓታቲ ሓውና ስለምንታይ እዩ ኤርትራ ቅዋም ዘይትግበር ኢሉ ሓቲቱ ኣሜሪካ
ወይ ካልኦት ምዕራባውያን ሃገራት ኢለናኹም ወይ ከምኡ በል ኢለናኒ በለን ብምንታይ ገበጥ ወይ ቀመርያ ኣሜሪካ ኣብዚ ምዕሪት ኢኩዌሽን ትመጽእ መልሲ ረኸብኩላን ቁሩብ ኣስተንትን ኣስተውዕልን ተበልካ ግን መልሲ የማነ ተላኢኽኩም ኢኹም እምበርሲ በየናይ ርእሱኹም ከምኡ ክትሓስቡ እዩ ዝጥዕም ኣሜሪካ ትበል ኣይትበል እንግሊዝን ስዑድን ቅዋም ይሃልወን ኣይሃልወን ቅዋም ክትግበር ድዩ ኣይትግበርን ይትሕቶ እተን መልሲ ድማ ካብ ኣይንትግብሮን ኢና ከም መግደፍ ጨራሪምና ክንትግብሮ ኢና ወይ ድማ ክንትግብሮ ኢና ዝሓልፋ ይነበራን ጢጥ ቅሚጥ ዘረባ እምበይ መድለየን ንድሕሪት ክመልሰኩም ሓንቲ ካብተን ኣዝየን ዘስሓቓኒ ብዙሓት ቃለ ምልልስ ኢሳያስ ምስ ኣልጀዚራ ኣብ ጉንበት 22/2008 ምስ ሪስካን ፕሮግራም ዝገበራ እዩ ምርጫ መዓስ ኢኹም ትገብሩ ኢሉ ምስ ተሓተ ከምዚ ኢሉ መሊሱ ናይ ምንታይ ምርጫ እቲ በኣሜሪካ ዝካየድ ዘሎ ምርጫ እንታይ ከም ዘፍሪ ቅድም ክንሪኦ ኢና 3-4 ዓመታት ክንጽበይና ቅድም እንታይ ማለት ካይ ምርጫ ማለት ከምዚ ምርጫ ናይ ኢትዮጵያ ዚምባብዌ ሞሮኮ ሊባኖስ ኩዌት ኢራቅ ኣፍጋኒስታን እንተዳ ኮይኑ 10 ዓመታት ክወስድ ይኽእል እዩ ከይተገብረውን ክተርፍ ይኽእል እዩ ምናልባት ናይ ዘመንና ዝበለጸት ሕልጊቦ ዘረባ ክትከውን ትኽእል እያ ሓቂ ሓይሽ እቶም ሓታተውን ክእለት የብሎምን ክብል ምደፈርኩ ማለት ቁርብ ተመክሮ ናይ ከምኡ ስለ ዘለኒ ሓላፊኦም ተዝነብር ነቲ ሕቶ ብዛዕባ ምርጫ ክገብሩሉ ምስ ኣዘዝኩ ነይረ ምርጫ ትገብሩ ዲኹም ኣይትገብሩን ክንገብር ለ ኣይንገብርን ኢና ፍኒቶ ካብ ዕንክሊል ትድሕን ብዝኾነ ሓንቲ ዕዮ ገዛ ክበኩም ኣብ መንጎዛ ቃለ መጠይቕ ኢሳያስን መልሲ የማነ ንሕቶ ቅዋም ኣብ ሰሚናር ዲስን ተመሳሳሊ ነገር ረኸቡ ኣስዕብ ኣቢለ ድማ ነቶም ደገፍቲ ካብ የማነን ካብ ባባኢሱንሲ ንመኖም ኢና ሓቀኛ ጌርና ክንወስዶ ኢለ ክሓቶም ምስ ደለኹ ምክንያቱ እቲ ምርጫ ጥራይ ኣተሪፋ ንዓኣ ኸነተግብራ ኸኣ ንሰርሓሉ ለና ኢሉ እቲ ሓደ ኸኣ ናይ ምንታይ ምርጫ ብሂወተይ ክሳብ ዘለኹ ምርጫ ዝበሃል የለን ኢሉና ብዝኾነ ናባኹም ፍርዲ በዚ ኮይኑ በቲ ጉዳይ ቅዋምን መሰል ዜጋታት ኤርትራን ምስ ቅዋም እንግሊዝ ዶ ምስ ስዑዲ ምንም ዘተሓዝ የብሉን ኣሜሪካን እንግሊዝ ስለምንታይ ዝተጻሕፈ ቅዋም ዘይብልኪ ኢላታን ኣይበለታን ምስ ዘይምትግባር ቅዋም ኤርትራ ምንም ዘራኽብ የብሉን ደገፍቲ ስርዓት ግደፍ ንሓለፍቶም ስለምንታይ ሕማቕ ኣብነት ጥራይ ከም ዝተቕሱ ኸዋጥርዎም ተገብአ ኣብ ኤውሮጳ ዝያዳ 97 ሚእታዊት ሃገራት ቅዋም ኣለወን የማነ ነዚአን ጎሲዩ ነታ ዘይተጻሕፈ ቅዋም ዘይብላ ሃገር መዝሒቑ ከም ኣብነት ንምንታይ ዕላማ ከም ዘምጽኣ ከም ንግሆ በጣዕጣዕ ኢሉ ዝበርሀ ነገር እዩ ንለባማ ምተሉ ንዓሻ ደርጎሓሊ እዩ መብራህቲ የለን ተበልካ ኣብ ኢትዮጵያ እውን እኮ ጸላም እዩ ዘሎ ምርጫ እንተለዓልካ ኬንያ ኡጋንዳ ብሰንኪ ምርጫ እዮም እኮ ተዋዲኦም ነጻ ፕረስ ተሓተትካ ቀቢለታትን ሃይማኖታትን ናይጀርያ ሓድሕደን ዝተሃናኾታ እኮ ብነጻ ፕረስ እዩ ዝብል መልሲ ኢኻ ትረክብ ሓለፍቲ ህግደፍ ስለምንታይ እምነተን በተዛማዲ ኣብ ዝተፈላለዩ ኣርእስትታት ጽቡቕ ጎስጓስ ዘርእያ ሃገራት ከም ኣብነት ምግላጽ ዘሸግሮም ቅዋማዊ መንግስቲ ስለ ዝተኸላ ዝነኣዳ ካይዳ ዝኸዳ ዘለዋ ናይ ኣፍሪቃ ሃገራት ስለ ዘይፈልጡ ድዮም ንዓይቲ ምኽንያት ሩዲ እዩ ወይ ስና እምራዊ ሕማም ምልቃም ሕማቕ ተረክቦታት ዓለምና ኣለዎም ወይ ድማ ነቲ ዘይሕጋውን ዘይወግዓውን ምብሓት ኮረሻ ስልጣንን ዝገብርዎ ዘለዉ ግህሰት መሰልን ሓርነትን ህዝብና ምኽንያታት ክኾኖም ስለ ዝደለየ እዩ እቲ ዳሕርዋይ ድማ ስነ ምጎታዊ ይመስል ኣምሓሩ ኣቦይ ዝብኢ ክትበልዓኒ ዘይተርፍ ካብ ኮነስ ከየማኻነ ኸዳ ብልዓኒ ቢሎም ይመሰሉሎም እቲ ዘረባ እምበኣር ኣብ ፈላማ ኣኼባ ሃገራዊ ባይቶ ኤርትራ ጉንበት 1992 ዴሞክራሲያዊ ዘረጋግጽ ቅዋማዊ መንግስቲ ድሕሪ 4 ዓመት ንኽትከል በቲ ሽዑ ዝተመርጸ ኣቦ እምበር እቲ ባይቶ ተጋዳላይ ኢሳያስ ዝተዋህበ መብጽዓ ስለምንታይ ዘይተተግበረ ክሳብ ሕጂ እዩ ብ1997 ጽደቕ ቅዋም ስለምንታይ ዘይተተግበረ ክሳብ ሕጂ እዩ እቲ ነገር ስዑዲ ኢትዮጵያ ዚምባብዌ ቡርኪና ፋሶ ኔፓል እስራኤል ኒውዚላንድ ማርስ ጁፒተር ወርሒ ፀሓይ ቅዋም ሃሊወን ኣይሃሊወን ቅዋማተን የተግብረኦ ኣይተግብረኦ ንኤርትራዊ ዝምልከት ኣይኮነን ብዛዕባ ቅዋም ኤርትራ ተሓቲትካ ብዛዕባ ቅዋም እንግሊዝ ምዝራብ ከም ወዮ በቕሊ መናበኹ ተበልዋስ ፈረሳ ኮይ ምባል ጥራይ ስዑድያ ቅዋም ክሳብ ትገብር ክንጽብያ ዲ ተዘረባ ብሕጂ 200 ዓመት ቅዋም ተዘይገበረትከ ድሓር ከዓ እቲ ካልእ መታለሊ ግን ከዓ መስሓቕ ዘረባ
اتزعابيه خفال قوام تتكبيرو اتمرجا جن عقمتا سلا زحاتت نسرحلو لنا سمعي نيرو من تاريخ تمليسنا تتوكسنا اتزنبر حصرتاتن وصيتن بزي قدس حزب ኤርትራ ናይ መጀመርያ قوامو كتصدقلو زخእል بايتو وكلت حزبن ممراጽ بمنصر تزنبر هواهون እዋንን ኣብ መጋቢት 1952 ጉርምን ምዕቡልን ምርጫ ከም ዘካይደን ፈልጥ ክንሕበነሉን ክንመሃረሉን ዝግባእና ፍጻሜ ኸኣዩ ቅድሚ ብዛዕባ ፖለቲካዊ መስርሕን قوامات ካልኦት ሃገራትን ንዛረብ ጽቡቕን ሕጽረታቱን አልዒልና ነዚ ታሪኽ እዚ ኢና ክንውከስ ዝግባእ ነይሩ መንግስቲ ህግደፍ ግን አይደለኝ እዩ ሓደ መዓልቱን ትኹን ብጌጋ ብጭቕ ኢሉ አልዒሉ አይፈልጥን ንሓደ ህዝቢ ታሪኹ ከም ዘይፈልጥ ግበሮሞ ከም ድላይ ካትገዝኦ ዝብል ኣምርን ምትግባር ይመስል በሓፈሻ እዚ ንዕቐት ህዝቢ ጥራይ እዩ ዘርኢ ዝነገርናዮም ሰሚዖም ዝበልናዮም ኣሚኖም ኣጣቂዖም ክኸዲኦም ደድሕርዚ ከም ሕንጻይ ክደግሙኦም ካብ ዝብል ክዕበት ዝመንጨወ ድማ እዩ እዚ ሕቶ ዝበዝሐ ኤርትራዊ እዩ ህዝቢ ስለምሕታት ኣይኮነን ዝሓቶ ወይ እውን ከም ተሓለፍቲ ህግደፍ ዝብልዎ ምዕራባውያን ሃገራት ስለ ዝደፋፈዎ ኣይኮነን ኤርትራ ሰላም ዝሰፈራ ፍትሒ ዝነገሳ ስርዓት ሕጊ ዝገዛኣ ምርጫ ህዝባ ዘስማዓላን ብህዝቢ እተመርጸ መንግስቲ ዘለዋ ሃገርን ኔራን ተትነብር ኣብ ጽሑፍ ዝሰፈረ ይኹን ዘይተጻሕፈ قوام ምህላውን ዘይምህላውን ኣይመገደሰን እቲ ሽግር ህዝቢ ድሌቱ ከይተሓተ ብውሳኔ ሓደ ውልቀ መላኺ ኣብ ዝተፈላለየ ዘይድልዮን ኣዕነውትን ኩነታት ስለዝተሸመመ ንቁጠባን ማናን ሃገር ውሕዳት ጥራይ ስለዝተቋጻጸርዎ ግልጽነትን ተሓታትነትን ብመስኮት ስለዝተጓሕፋ ሓለፍትን ኣዘዝትን ዜጋታት ከም ድሌቶም ክመቕሑን ክሕቁቁን ስለዝጀመሩን መሰል ዜጋታት ዝግህስ መዓልታዊ ተግባራት ሓለፍቲ ህግደፍ ከም ቃንጥሻ ክረምቲ ስለዝበዝሐን እዩ ህዝቢ ቅዋም ይተግበር ኢሉ ዝሓተተ قواماو መንግስትን ተተኽለስ ኮንደኾን ነዛ ዓለምና ዳር ምስትሪኢት ርኢና ኢላ ዝመስከረትሉ ምሻጥና ውትኸብዳ ሓትን ኣሕዋትና ናስዒቡ ዘሎ ጻኦተ ስደት ህዝብና ተገዲሱ ደው የብሎ ብዝብል ተስፋ እዩ ኮንደኾን እቲ ሽዑ ዝትከል መንግስቲ ንፒክኒክ ዮም ከይዶም ዝብል ዘረባ ንዕልትን አቃጫጭን ዘይኮነስ ስደት ናይ በሐቅ ጽንታ ህዝብን ብርሰት ሕብረተሰባት ኤርትራን ምዃኑ ገሊጹ ደውን ምባሉ ድማ ለይተን መዓልትን ዝጽዕት መንግስቲ ብዙሓት እንተኾነልና ኢሉ እዩ እቲ ዘጸይፍ ተረሲዑ ክሕለፍ ዘይብሉ ነገር ኣብቲ ሰሚናር ገለ ክፋል ዘረባ የማነ ከም ዘለዎ ሚኒስተር ሃይለ ድሩዕ ብዛዕባ ገምጋም ኩናት ደቡብን ቅዋምን ቅድሚ ምእሳሩ ኣብ ኣሜሪካን ጀርመንን ኣብ 2001 ንኤርትራውያን ካብ ዝገበሮ መደረ ዝተወስደ ምዃኑ እዩ ነዚ እውን ደገፍቲ ክንደየና ይከቕልብሉ ኢሉ እዩ ዝኸውን እና ሓንሳብሲ ኣብ ክንዲ ደገፍቲ ይጭነቕ ብእውነት የዝብለኩም ኢሳያስ ምርጫ ዝበሃል የለን ክብሎም እሞ ይጸንሕ እንታይ ዝኸውን ምርጫ እናበሉ ክደግሙ ይቕንዩ ድሓር ድማ ከምዚ ናይ ትማል ቅዋም ክልተ ስልሲ ተተግቢር እዩ